أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب كيف يكتب الكتاب إلى أهل الكتاب. مانا بۇ بىر بابتۇر. قانداق يېزىلىدۇ مەكتۇپنى ئەھلى كىتابقا؟ يەنى ئەھلى كىتاب بولغان يەھۇدىي يا خىرىستىيانلارنىڭ ئۆزىگە بىر مەكتۇپ يازماقچى ئىكەنمىز. مەكتۇپ يازساق، ئۇ چاغدا سالامنى دەيمىزمۇ، دېمەيمىزمۇ؟ ئۇنىڭ شەكلى قانداق يېزىلىدۇ؟ يەنى مۇسۇلمانلارغا دېگەندەك، ئاشۇنداق يازىمىزمۇ؟ خەت يېزىش شەكلى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۇتبە. شۇنداق دەپكى جەزمەن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما خەۋەر بەردى ئىبن ئابباس شۇ ئۇبەيدۇللاغا. شۇنداق دەپكى جەزمەن ئەبۇ سۇپيان ھەرب خەۋەر بەردى بۇ ئەبۇ سۇپيان ئابدۇللا ئىبن ئابباسقا. شۇنداق دەپكى جەزمەن ھىراق. ئەمدى ھىراقل دېگەن گەپ، بۇ كىتابنىڭكى بېشىدىمۇ ھەم دەپ ئۆتۈلۈپ كەتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە روم ئىمپېراتورى بولغان بىزانس سۇلالىسى بولغان. ئاش سۇلالىسىغا ئاتىلىدىغان ئاش پادىشاھنىڭ ئۆزىنى ھىراقل دەيدىكەن. ئۇنى نېمە دەيدىكەن ئۇنى؟ ھىراق. يەنى قەيسەر دەيدۇ. ئۇ قەيسەر دېگەن گەپنىڭ ئۆزى بۇنىڭكى ئىسمى ئەمدى ھىراقل ئوخشايدۇ ئەمدى. شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ پەيغەمبەر بولۇش جەريانىنىڭ ئۆزىدە شۇ روم، بىزانس سۇلالىسىنىڭكى پادىشاھسىنىڭكى ئىسمى ھىراقل ئىكەن. شۇ چاغدا بۇ دۇنيانىڭكى سوراۋاتقان ئەڭ چوڭ كۈچ بۇ. شۇنىڭ ھىراق ئەۋەتكەن ئىدى بۇ ھىراق شۇ ئەبۇ سۇپيانغا بىر نېمىنچە نەپەر كىشىنىڭ ئىچىدە قۇرەيشتىن. قۇرەيشتە بىر قانچە نەپەر كىشىنىڭ ئىچىدە تۇرغان ۋاقتىدا شۇ ھىراق شۇ نېمىگە، ئەبۇ سۇپيانغا بىر ئەلچى ئەۋەتىپتۇ، ئادەم ئەۋەتىپتۇ، ئەكېلىڭلار ئاشۇنى دەپ. نېمىشقا دېگەندە، مانا بۇ مائىدىسى بەك قىسقا. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقتىدا تارىخ ھىجرەتنىڭكى 7-8-يىللىرى شۇنداق ئەتراپىدىكى پادىشاھلارنىڭ ھەممىسىگە دەۋەت ئەۋەتكەن. شۇ قاتارنىڭ ئۆزىدە مانا بۇ بىزانس سۇلالىسى بولغان ھازىرقى قۇستانتىن دەيدۇ ئەنە. شۇ يەرنى مەركەز قىلغان شۇ بىر پادىشاھلىق بار، ياۋروپانى سوراۋاتقان. مانا شۇنىڭكى باشلىقى بولغان ھېراقلىگە شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەكتۇپ يوللاپتىكەن. دەۋەت، سەن ئىسلام دىنىغا كىر دەپ. گويا ھازىرقى ئامېرىكىدەك چوڭ بىر سۇپەر، يەنى ناھايىتى چوڭ بىر كۈچ. ھازىرقى ئامېرىكىنىڭكى باشلىقىغا ئىسلام دۇنياسى بىر ئادەم دەۋەت قىلىپ ئەۋەتكەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقتىدىكى دۇنيانىڭكى بىرىنچى سۇپەر كۈچى بولغان، شۇ چاغدىكى ئاتىلىۋاتقان شۇ بىزانس سۇلالىسىنىڭكى پادىشاھسى بولغان ھېراقل ئىكەن. ئاشۇنىڭغا مەكتۇپ يوللاپتۇ. مەكتۇپ يوللىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ نەدىن كەلدى بۇ دېگەندىن كېيىن، ۋاي، ئەرەب يېرىم ئارىلىدا مۇشۇنداق مەككە دېگەن يەردىن بىر پەيغەمبەر چىقىپتىمىش، ۋاي، ئانداق قىپتىمىش، مۇنداق قىپتىمىش، شۇنىڭدىن كەلگەن مەكتۇپكەن دېگەندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ ئاندىن كېيىن ئوقۇپ، ئاندىن كېيىن بۇ ئادەم بىر سوراپ باقاي. بۇنىڭكى زادى ساختىكارمۇ ياكى بۇ راست پەيغەمبەرمۇ دېگەندەك نېمىنى ئۇقۇش ئۈچۈن، شۇڭا ئەبۇ سۇپياننىڭ قېشىغا، ۋاي، مۇشۇ يەردە شۇنىڭكى جەمەتى ئادەم بار، بارمۇ يوقمۇ دېگەن، ۋاي، بار، بىر ئاختۇرۇپ باقىلى دېسە، ئاختۇرۇپ بېقىپ، ئەكېلىڭلار كىم بولسا دەپ، شۇ چاغدا ئاندىن ئادەم ئەۋەتىدىكەن. ئەبۇ سۇپياننى تېپىپ، ئاندىن ئۇنىڭ ئەلچىسى كېلىدىكەن. ئەلچىسى كېلىپ، ئاندىن كېيىن، ۋە بولغان ئىدى بۇلار تىجارەتچىلەر ئىدى شامدا. شامدا تىجارەتكەن، تىجارەتچىكەن. ئەمدى بۇ ھېلىقى ھېراقلنىڭكى ئۆزى، بۇ ئەسلى تۇرىدىغان يېرىنىڭ ئۆزى قۇستانتىن، يەنى ھازىرقى ئاتىلىۋاتقان ئىستانبۇل. شۇ يەردە تۇرىدۇ بۇ ئەسلى. بۇ قۇستانتىن بىلەن ساسانىيلار سۇلالىسىنىڭكى ئوتتۇرىسىدا ناھايىتى جىق ئۇرۇش بولغان. شۇ ئۇرۇش بولۇپ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇش ئارىدا شۇ مەككىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ساسانىيلار سۇلالىسىنىڭ ئۆزى بۇ روم ئىمپېراتورىنى مەغلۇپ قىلىۋاتىدۇ. ئۇنى غەلىبە قىلىپ، مەغلۇپ قىلىپ، ئۇنى يېڭىۋاتىدۇ. يېڭىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن قۇرئانى كەرىمدە سۈرە روم دەيدىغان بىر سۈرىچۇ چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن بىر قانچە يىلنىڭ ئىچىدە رومنىڭكى ئۆزى بۇ ساسانىي سۇلالىسىنىڭ ئۆزىنى مەغلۇپ قىلىۋاتىدۇ. بۇ 10 يىلغا بارماي دېگەن گەپ. دېگەن ئايەت چۈشىدۇ. چۈشكەندىكى شۇ جەرياندا يەنە قايتىدىن ئۇرۇشۇپ بۇلار، ئاندىن كېيىن بۇ بىزانس سۇلالىسىنىڭكى بۇ پادىشاھىنىڭ ئۆزى ھېراق. شۇنىڭ بىلەن ئۇنى غەلىبە قىلغاندىن كېيىن، بۇنىڭكى قوشۇلۇپ كېتىپ، ئۇمۇ خىرىستىيان بولغاندىن كېيىن، مەن ئاللا تائالا خۇدايىم دەيدۇ ئىسا. مېنى مۇشۇنداق قىلغاندىن كېيىن، مەن بۇنىڭ شۈكرانىسىغا بىنائەن، بەيتۇل مۇقەددەسنىڭ ئۆزىنى مەن پىيادە مېڭىپ ياكى بېرىپ كېلىپ تاۋاپ قىلىپ كېلىدىغان كىشى، دەپ شۇنىڭ بىلەن يولغا چىقىپ، بۇ شۇ يەرگە باردى ئەمدى. شۇ پەلەستىن، ئۇ چاغدا شام دەيدۇ ئەمما، يەنى ھازىرقى ئۇ ھېلىقى، ئۇ دۆلەت يوق. ئۇ چاغدا لۇبنان، ئۇردۇن، سۈرىيە دەيدىغان دۆلەت يوق. ئۇ چاغدا ھەممە يەرنى ئۆزىدە شۇ ئەتراپنى شام دەيتتى. شامنىڭ دېگىدە ئاندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن، ئۇردۇن، پەلەستىن دەپ ئاتايتتى. شۇ چاغدا شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ نېمىگە ۋاقىت ئۆزىدە بۇ مەكتۇپ يوللايدىكەن. مەكتۇپ يوللىغاندىن كېيىن، ئەنە بۇسراغا يەتسۇن، ئۇنىڭدىن كېيىن مانىغا يەتسۇن دەپ. ئۇ چاغدا ئەرەب يېرىم ئارىلىنىڭ شىمال تەرىپى، ھازىرقى شام دەۋاتقان يەرنىڭ ئۆزى ئاساسەن شۇ رۇم ئىمپېراتورلۇقىنىڭكى، يەنى بىزانس سۇلالىسىنىڭكى مۇستەملىكىسى. ئۇنىڭكى ۋالىسى، ئەسكەرلىرىچۇ بار. شۇڭا بۇ، شۇ كېتىپ قالسا شۇ خەت كەلگەن، خەت ئاندىن كېيىن بۇلار، ئۇنىڭغا يەتكۈزىدۇ. يەتكۈزگەندىن كېيىن شامدىكى ۋاقىت ئۆزى دەيدۇ ئەمدى. شۇنداق ئىدۇق. بىز شامدىچۇ ئىدۇق. شۇنىڭ بىلەن كەلدىلەر بۇ ئەلچىلەر شۇ ئەبۇ سۇپياننىڭ قېشىغا كەلدى. كېلىپ ئاندىن كېيىن بۇ ئەبۇ سۇپيان بۇ قالغان گەپنى شۇ يەردە دەپ بەردى. ئەمدى كەلگەن ئانداق بولدى، مۇنداق بولدى، قىش ئىدى، مۇنداق دېدى دەپ. دېدى ئەبۇ سۇپيان. ئاندىن كېيىن قىچىدى بۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مەكتۇبىنى چۇ قىچىدى. قىچىغاندىن كېيىن ئۇ يەردە ئوقۇلۇپتۇ ئەمدى. ئوقۇلغاندىن كېيىن شۇنداق ئوقۇڭلار دېگەندىن كېيىن ئەرەبلەر بار ئەمدى يېنىدا تەرجىمان، ئەرەبچە ئوقۇيدىغان. شۇڭا شۇنداق قارىسا ئۇ مەكتۇپنىڭ ئىچىدە، بىسمىللاھىررەھمانىررەھىم، مىن مۇھەممەد ئىبن ئابدۇللا ۋە رەسۇلى ئىلە ھىرەقلە ئەزىمىر رۇمى، ئەسسالامۇ ئەلە مەنىتتەبەئەل ھۇدا، ئەمما بەئد. دەپ پەيغەمبەر مۇشۇنداق يېزىپتۇ. مۇشۇنداق يېزىپتۇ. يەنى دېمەك، مۇشۇنداق ئەھلى كىتابلارنىڭ ئۆزىگە بىسمىللاھىررەھمانىررەھىم دەپ يازسىچۇ بولىدىكەن. چۈنكى نېمىشقا؟ بىسمىللا دەپ يېزىشنىڭ ئۆزى بىر ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنىڭكى نېمىسى ئۇ سىمۋولى. بىر ئالامەت مۇسۇلمان ئىكەنلىكىنىڭ. ئۇنىڭ ئۈچۈن ئۇنى يازغان گەپ. ئاندىن كېيىن بۇ يازغان ۋاقتىدا جەزمەن كىمدىن كىمگە يازغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئېنىقچۇ دېگەن. دېسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ۋاي ھەزرەتلىرى پادىشاھ دېمىگەن. دېمەي، نېمىنىڭكى، رۇمنىڭكى كاتتىسى دەپ مۇشۇنداقچۇ ئاتىغان. ئەمدى سالام بېرىشنىڭ ئۆزىدە ئەسسالامۇ دېگەن، لېكىن كۇم دېمەي، ئەسسالامۇ ئەلە مەنىتتەبەئەل ھۇدا. يەنى ھىدايەتكە ئەگەشكەن كىشىنىڭكى ئۆزىگە سالام بولسۇن دېدى. دېگەندىكى يەنە دېمەك، بۇ ھېلىقى ئەھلى كىتاب ۋە ئۇنىڭدىن باشقا كاپىرلارنىڭ ئۆزىگە ئەسسالامۇ ئەلەيكۇم دېيىشچۇ توغرىچۇ ئەمەس. ئۇنداقچۇ نېمە قىلمايمىز، ئۇنى يازمايمىز. ئەمدى بۇ يەردە سالامنىڭكى ئۆزىنى مانا بۇنداق دېيىشنىڭ ئۆزى، مەنىتتەبەئەل ھۇدا بولغاندىكىن، ھىدايەتكە ئەگەشكەن كىشىگە دېگەندىكىن، سەن ھىدايەتكە ئەگەشسەڭ، ساڭا سالام بولىدۇ، بولمىسا بولمايدۇ دېگەن نېمە بولىدۇ، گەپ بولىدۇ. يەنى مەكتۇپنى يوللىغان ۋاقىتتا ئەھلى كىتابقا مۇشۇنداق يوللىساق نېمە بولىدىكەن، دۇرۇس بولىدىكەن دېمەكچى. بابۇن بىمەن يۇبدەئۇ فىل كىتابى. مانا بۇ بىر بابتۇر. كىم بىلەن باشلىنىدۇ ئۇ مەكتۇپنى، نېمىدە؟ كىم بىلەن باشلىنىدۇ مەكتۇپنى؟ يەنى بىر ئادەم يەنە بىر ئادەم مەكتۇپ يوللىغان ۋاقتىدا كىم بىلەن باشلىنىدۇ؟ يەنى يازغۇچى ئۆزى بىلەن باشلامدۇ ئالدى بىلەن؟ ياكى بولمايدۇ، يېزىلغان ھېلىقى مەكتۇپ يېزىلغان ھېلىقى ئادەمنى باشتا يازامدۇ؟ قانداق يازىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ ئىسلام دىنىمىز مۇشۇ بىر ئادەم يەنە بىر ئادەمگە مەكتۇپ يازسا قانداق يېزىشنىڭ ئۆزىنى تارتىپ، ھەممىنى نېمە قىلغان، ئۇنى ئۆگەتكەن. بولمىسا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق ئىشنى ئۇقامدا ئۇلار؟ ئۇنداق ئىشنى ئۇقمايدۇ. ئۇ قوڭغا ئىشتان كىيمىگەن ۋاقىتتا ياشايدىغان دەۋردىكى ئىنسانلار ئۇ. مانا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بەنى ئىسرائىلدىن بولغان بىر ئادەمنى شۇ كۈنى گېپىنى شۇ قىلدى بىر كۈنى. ۋاي، ئانداق قەرز بېرىپ تۇردى، مانداق بۇ ھەدىس ئەمدى، كەڭرى ئۇزۇن بىر ھەدىس. شۇنىڭ بىلەن، ئۇ ۋاقىت ئۆزىدە دېگەن ۋەدىگە ئاساسەن، مەن پالان ۋاقىت ياندۇرۇپ بېرىمەن دېدى. دېگەندىكى بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ قەرز ئالغان ئادەم دېڭىزنىڭ ئۇ تەرىپىدە، ما قەرز بېرىپ تۇرغان ئادەم ما تەرەپتە ئىكەن. ئۇ ۋاقىت ئۆزىدە قانداق بولدى؟ شۇنىڭ بىلەن ئۇ كېمە ماڭمايدىغان بولۇپ قاپتۇ. ئۇ چاغدا بارالمايدىكەن-دە. بارالمىغاندىكىن شۇنى قانداق قىلىش كېرەك؟ بۇ ئادەم ناھايىتى، يەنى، ساداقەتمەن، راست بىر ئادەم بولغاندىكىن، ئەمدى مەن، بۇ يەردە ماڭىدىغان كېمە بولمىغاندىكىن قانداق قىلىمەن، شۈك تۇرماي، بۇ ئادەم ئامانىتچۇ قىلدى شۇ دېگەن كۈنىگە نېمە قىلىمەن، يەتكۈزىمەن. ئاشۇ نېمىنى، سەن ئاشۇ ئادەمنى ئالغان قەرزنى دەپ. شۇڭا شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم بىر ياخشىنى ئالدى، بىر ياغاچنىچۇ ئالدى. شۇنىڭ بىلەن ئويدى بۇ ئادەم، بۇ ياغاچنىچۇ ئويدى. يەنى دېڭىز ياقىسىغا قاراپسا كېمە يوق. ئۇنداق ئەتراپتا ياغاچنى بىر ئالدى، ئۇنى ئويدى. شۇ بىلەن كىرگۈزدى بۇ ئويغان شۇ ياغاچنىڭ ئىچىگە 1000 دىنارنى، ھېلىقى ئالغان، قەرز ئالغان 1000 دىنارنى ئۇ يەرگە نېمە قىلدى؟ كىرگۈزدى. كىرگۈزدى ۋە بىر سەھىپىنى، ۋە سەھىپىنى ئۆزى تەرەپتىن بولغان، مانا ئۆزىنىڭكى ھەمراھى بولغان، يەنى قەرز بېرىپ تۇرغان ئادەمگە ئۆزى تەرەپتىن بولغان بىر ۋاراق قەغەزنى نېمە قىلدى؟ ئۇنىچۇ، ئۇنىمۇ كىرگۈزدى. ھەم پۇلنى ھېلى قەغەزگە كىرگۈزۈپتۇ. دېدى ئۆمەر ئىبن ئەبى سەلەمە، ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلىپ ئاڭلىدى، بۇ ئاتىسى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى ما ھەدىسنىڭ ئۆزىدە، ما رىۋايەتتە نەقەرە دەپتۇ. ئەمدى ئەبۇ ھۇرەيرىنىڭ رىۋايىتىدە، ما رىۋايەتنىڭ ئۆزىدە نېمە دەپتۇ ئۇ چاغدا؟ بەھەرە خەشەبەتەن شۇ دەپتۇ. بەھەرە دەپتۇ. ئەمدى نەقەرە، بەھەرە ئىككىسى بىر گەپ. يەنى ھەر ئىككىسىنىمۇ ئويدى دېگەنچۇ گەپ. ياغاچنى نېمە قىلدى؟ ئويدى. ئويغاندىن كېيىن قىلدى ئۇ ئادەم، ھېلى قەرز ئالغان مالنىڭ ئۆزىنى ئۇ ياغاچنىڭكى قورسىقىچۇ قىلدى. ئويۇپ ئاشۇ يەرگە. ۋە يازدى ئۇ ئادەمگە بىر سەھىپىنىچۇ يازدى. بىر ۋاراق، مەكتۇپچۇ يازدى. نېمە دەپ؟ پۇلانىدىن پۇلانىغىچە دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ يازدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم بىر مەكتۇپ يوللىغان بولسا، بۇنىڭغا ئاساسەن قانداق يوللاش كېرەك؟ بىر خەت يوللاپتۇ. بىر خەت يوللىغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم ئۆزىدىن باشلاش كېرەككەن. ئۆزىدىن باشلاپ، مانا، ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ، بىسمىللا، ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ يېزىپ، بۇ، مانا، پالانىدىن، پۇكۇنىدىن، مانا، پالانىغا دەپ يېزىشچۇ كېرەككەن. ئۇ چاغدا كىم بىلەن باشلايدىكەن؟ يەنى ئاشۇ يازغان كاتىپ، يەنى ئەۋەتكەن ئادەمنىچۇ باشلاپچۇ يازىدىكەن، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، مانا مۇشۇ بابنى قوشۇش ئارقىلىق بۇنىڭغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن يەنە رىۋايەت قىلىنغان ئېنىق مۇشۇنى بىلدۈرىدىغان باشقا بىر ھەدىسچۇ يوقكەن. يەنى يوق ئەمەس، بار. لېكىن ئۆزىنىڭ شەرتىگە چۈشمەپتۇ. چۈشمىگەندىكىن شۇ ئىمام بۇخارىي ئىلگەركى ئۈممەتنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېكايە قىلىپ بەرگەن ئاشۇنى ئاساس قىلىپ، مانا ئاشۇنداق نېمە قىلسا يوللىسىچۇ بولىدۇ دەپچۇ دەپتۇ. ئەمما بۇنىڭدىن باشقا، يەنى يوللىغان باشقا نېمىلەر بار، مۇھەددىس ئالىملارنىڭ رىۋايەت قىلغان ھەدىسلىرى بار. لېكىن ئۇ رىۋايەت قىلغان ھەدىسنىڭ ئۆزى ئىمام بۇخارىي ئوتتۇرىغا قويغان شەرتكە نېمە قىلماقلىق ئۇنىڭغا چۈشمەكلىك. چۈشمىگەندىكىن شۇڭا ئىمام بۇخارىي ئۇ ھەدىسنى رىۋايەت قىلماي، ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى قىلغان ئىشىنى بىلدۈرىدىغان ئۆزىنىڭ شەرتىگە چۈشكەن بىر ھەدىس بۇ يەرگە نېمە قىلدى؟ بۇ يەرگە، ھەدىس بۇ يەردە ئەكەلدى. بابۇ قەۋلىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قۇمۇ ئىلە سەييىدىكۇم. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆرە تۇرۇڭلار سىلىنىڭكى خوجاڭلارغا. ئۆرە تۇرۇڭلار دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى قۇمۇ دېگەن نېمە؟ ئۆرە تۇرۇڭلار دېگەن گەپ. سەييىد دېگەن نېمە دېگەن گەپ؟ سەييىد دېگەن گەپنىڭ ئۆزى، سەييىد دېگەن گەپ بىر قوم، بىر مىللەتنىڭكى بېشى بولغان ئادەمنىڭ ئۆزىنى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ھازىرقى رەئىس دەيدۇ. مەسىلەن، ئەمىر، ئىسلامىي مۇسۇلمانلارنىڭكى دىيارىنىڭ ئۆزىدە ئەمىر، خەلىپە، ئەگەر ئىسلامىي ھېلىقى قۇرئان ھەدىسىگە ئاساسەن، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىشارەت قىلىپ، ئاشۇ ئۆگىتىپ قويغان، ئاشۇ خۇلەپا راشىدىنكى مەنھەجىگە ئاساسەن ئاشۇنداق بولغان بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى خەلىپە دەيدۇ. ياكى ئەمىر دەيدىغان ئىش بار. ئۇنىڭكى باشقا دۆلەتلەرنىڭ ئۆزىدە سۇلتان. باشقا مىللەتلەرنىڭ تىلىدا ئۇنى نېمە دەيدۇ؟ مەسىلەن، خاقان، شاھىنشاھ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا مۇشۇنداق ئاتايدۇ. ئەمدى ئاتىغاندىن كېيىن بۇ ئەسلى سەييىد. سەييىد دېگەن گەپ شۇ مىللەتنىڭ ئىچىدىن چىققان ئەڭ ھۆرمەتلىك ئىنسان، ئۇلۇغ ئىنسان، شەرىپ، يەنى بەك ئۇلۇغ ئىنسان دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بولغاندىكىن بۇ يەردە قۇمۇ دېگەن گەپ، يەنى ئۆرە ئولتۇرغان بولسا، ئۆرە تۇرغاننىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى قىيام دەيدۇ. شۇنىڭدىن چىققان نېمە؟ ئەمر. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېگەن؟ مانا بۇ يەردە تۆۋەن كېلىدۇ، سەئد ئىبن مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. سەئد ئىبن مۇئاز، سەئد ئىبن ئۇبادىمۇ. مانا مۇشۇ ئادەمنىڭ ئۆزى شۇ كەلگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەممە قالغان ئەسھابلارنىڭ ئۆزى، ساھابىنىڭ ئۆزى ئولتۇرىدىكەن. ئولتۇرغان ۋاقتى ئەسلى ئەڭ چوڭ كىشى كىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ قالغان كىشىنىڭ ئۆزىگە؟ سېنىڭ سەجدىگە ئۆرتىپ ھۆرمىتىنى بىلدۈرۈڭلار. ئولتۇرماي شۇ تۇرماي دەپتۇ. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەھلى قۇرەيش. ئەھلى قۇرەيش دېگەن گەپ قۇرەيش قەبىلىسىنىڭ ئۆزى يەھۇدىي. يەھۇدىي نېمە؟ ئۇ بىر مىللەت. مانا بۇ يەھۇدىي مىللىتىنىڭ شۇ يەھۇدىيلارنىڭ ئۆزى قۇرەيش قەبىلىسىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قارشى قۇرەيش كاپىرلىرى ۋە ئۇنىڭدىن باشقا قالغان مۇشۇلار تىل بىرىكتۈرۈپ، ئۇلارنىڭكى ئۆزى كۈشكۈرتۈپ، ھازىر دۇنيادىكىدەك، ھازىر يەھۇدىي قىلىۋاتقاندەك، ئاشۇنداق ئۇلارغا قارشى ھۇجۇم قىلىشتىن ئىبارەت بولغان خەندەك ئۇرۇشىنىڭ ئۆزىنى، ئەھزاب ئۇرۇشىنىڭ ئۆزىنى قوزغايدۇ. قورقماڭلار، ئارقاڭدا بىز بار، پۇل دېسە پۇل بار، نېمە دېسەڭ بىز بار، دەپ ئۇلار ئىتتىپاق تۈزەپ. ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مەككە، مەدىنىگە كەلگەندىن كېيىن ئەسلى ئەتراپىدىكى شۇ يەھۇدىيلار بىلەن بىر قانچە قەبىلە چوڭ يەھۇدىيلار بار. شۇلار بىلەن ۋە ئۇنىڭدىن باشقا كىشىلەر بىلەن رەسمىي كېلىشىم، دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان. ئورنىتىشنىڭكى ئۆزىدە مانا بىر-بىرسىگە ھۇجۇم قىلمايمىز، بىر-بىرسىگە ئۇنداق زۇلۇمچىلىق قىلمايمىز. ئەگەر زۇلۇم بىر ئادەم تاجاۋۇز كەلسە، ئۇ تەرەپتە بولمايمىز، ھەرگىز زەرەر ئىشىچۇ قىلمايمىز دېگەندەك بىر قانچە ماددىنىڭ ئۆزىچۇ بارتى. بار بولغاندىن كېيىن ئۇ چاغىمىزدا بۇ يەھۇدىيلارنىڭ ئەسلى تەبىئىتى بۇ خىيانەتچى. ئۇ ھېچقانداق ياخشىلىقنى ئىرادە قىلمايدىغان، ئاشۇنداق بىر مىللەت بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن قانداق قىلىپ مۇشۇ مۇھەممەدنى ئۆلتۈرۈپ ئىسلام دىنىنى ۋەيران قىلىۋاتىمىز دېگەن مۇشۇ سۇيىقەستنى ئىشلىتىپ قىلمىغان ئىشچۇ قالمىدى. شۇنىڭ ئىچىدە بىر قانچە قەبىلىنىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدە ھەر خىل شۇ سۇيىقەست، ھەر خىل شۇنداق زەرەر ئىشنىچۇ قىلدى. شۇ قاتاردا بەنۇ قۇرەيزىنىڭ ئۆزىمۇ شۇنداق قىلغان گەپ. ئاشۇنى. ۋاي قورقماڭلار، بىز كېلىڭلار، قورال دېسەڭ بىزدە بار، كۈچ دېسەڭ بىزدە بار، مانا مۇشۇنداق قىلىمىز دەپ ئەتراپىدىكى ئادەمنى كۈشكۈرتۈپ، ئىتتىپاق تۈزەپ، شۇ ئەھزاب. مانا ئاشۇنداق بىر قوشۇن يۈگۈتۈپ ئەكېلىدۇ ئەمدى. كەلگەندىكى شۇنىڭ بىلەن ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، جىبرىئىل ئەلەيھىسسالامغا بۇنى ئۇقتۇرىدۇ. سەن تېخى ئۇرۇش تۈگىمىدى، ماڭ. دەپ ئاشۇ يەرگە بېرىپلا بەنۇ قۇرەيزىگە بۇلار مۇشۇنداق قىلدى دەپ بېرىپلا ئاشۇ يەردە قىلغان گەپ. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەسلى بۇلارنىڭكى ئۆزىنى تەسلىم بولسا ئۇنىمايدۇ. بۇ قانداق قىلىمىز دەپ بىراقلا نېمە قىلماي، ئۇنىڭدىن كېيىن ئۇلار دەيدىكەن، سېنىڭكى نېمە قىلماي، بۇ سەئد ئىبن مۇئازنىڭكى بىز ھۆكمىگە چۈشتى. شۇ ئادەمنى ئۆزى بىز ئىتتىپاق تۈزەپكەن بۇلار. شۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە دېسە بىز شۇنى ماقۇل دەيمىز دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ماقۇل دەيدۇ ئۇنىڭغا. شۇنىڭ بىلەن، مانا سەئد ئىبن مۇئازنىڭكى، سەئدنىڭكى ھۆكمىگە چۈشكەن ئىدى. شۇنىڭ بىلەن ئەۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەلچى ئەۋەتتى سەئدغا بىر ئادەمنى شۇ ئەۋەتتى. ئەۋەتىپ ئۇ ھا ماقۇل دەپ سەئد شۇ كەلدى. شۇ چاغدا ئاغرىقمىكەن، بىر نېمىكەن، شۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى بۇنداق ئولتۇرغاندىن كېيىن، سەئد، يىراقتا كېلىۋاتقاندىن كېيىن دەپتۇ، قومۇ ئىلە سەييىدىكۇم. سېنىڭكى سەييىدىڭغا تۇرۇڭلار، ئۆرە تۇرۇڭلار، قوپۇڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەپتۇ. ياكى دېدى، خەيرىكۇم، سېنىڭ ئىچىڭدىكى ئەڭ ياخشى بولغان، ئاشۇ ياخشى بولغان كىشىگە نېمە قىلىڭلار، ھازىر ئۆرە تۇرۇڭلار، ئولتۇرماي، ھۆرمىتىنى بىلدۈرۈڭلار، دەپتۇ. شۇنىڭ بىلەن، ئۇلار كەلدى، كەلگەندە بىز قوپتۇق، ھۆرمەت دەپ، ھوي، خوش كەلدى دەپ. ئۇنىڭدىن كېيىن ئۇ كېلىپ، ئانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا ئولتۇردى. ئولتۇرغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ما يەھۇدىيلار سېنىڭكى ھۆكمۈڭگە چۈشتى. يەنى ھېچقانداق بىر نەرسە ئۇنىماي، مۇشۇ سەئد نېمە دەپ ھۆكۈم قىلسا، بىز بۇنىڭغا ماقۇل دەيمىز، دەپچۇ تۇرۇۋالدى، دېگەندىن كېيىن دېدى سەئد، جەزمەن مەن ھۆكۈم قىلىمەن، شۇكى ئۆلتۈرۈلگەي ئۇلارنىڭكى ئۇرۇش قىلغۇدەك ئادەملىرىنى، ئەر كىشىلىرىنى. ۋە ئولجا ئېلىنغاي بۇلارنىڭكى كىچىك بالىلىرىنى. مەن مۇشۇنى ھۆكۈم قىلىمەن، دەپتۇ. ئەمدى بۇ يەھۇدىيلارنىڭ ئۆزى، بىز سەئد بىلەن ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىشتىن ئالدىدا ئاشۇنداق ئىتتىپاق تۈزگەندىن كېيىن، ھېچ بولمىسا شۇنىڭكى نېمىسى بىزگە بىر ئوبدان بىر يېنىپ قالارمىكىن دەپ ئانداق بىر ئىشلىگەنكەن، ئانداق بىر گەپنى قىلغانكەن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەقەد ھەكەمتە بىمە ھەكەمە بىھىل مەلىكۇ. ياكى مەلەكۇ. جەزمەن ھۆكۈم قىلدىڭ سەن، مانا پادىشاھ، پەرىشتە، پەرىشتەنىڭكى ھۆكۈم قىلغان نەرسە بىلەن ھۆكۈم قىلدىڭ. ياكى بولمايدۇ مەلىك، مەلىك تائالا، يەنى ئاللا تائالا ھۆكۈم قىلغان نەرسە توغرا ھۆكۈمچۇ قىلدىڭ. توغرا بولدى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە مەلىكمۇ دەيدۇ، مەلەكمۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مەلەك دېگەن پەرىشتە. يەنى پەرىشتەنىڭكى ھۆكمى بىلەن ھۆكۈم قىلدىڭ دېگەن گەپ. پەرىشتە ھۆكۈم نەدىن ئالىدۇ؟ ئاللادىن ئالىدۇ. ياكى بولمايدۇ، مەلىك دېگەن ۋاقتىدا پادىشاھكى، يەنى ئاللا تائالا نېمە ئۇ؟ مەلىكۇل قۇددۇس. مەلىك بولغاندىكىن، يەنى ئاللادىن ئىبارەت بولغان پۈتۈن نەرسىلەرنىڭ ئىگىسى بولغان پادىشاھ بولغان ئاللانىڭ ھۆكمى بىلەن ھۆكۈم قىلدى. توغرا قىلدى. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. دېدى ئەبۇ ئابدۇللا، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، مېنى چۈشەندۈردى، ئۇقتۇردى ماڭا مېنىڭ بەزى ئاسھابلىرىم ئەبى ۋەلىد، ئەبى ۋەلىدتىن بولسا ئەبى سەئىدنىڭ سۆزىدىكى ئىلە ھۆكمىك دېگەن گەپنى نېمە قىلدى؟ ئۇقتۇردى. ئەمدى ئۇ يەردە ھائۇلائى نەزەلۇ ئەلە ھۆكمىكە. بۇ يەردە ئەلا بار. ئەلا دېگەن نېمە؟ ئەلا دېگەن ئۈستى دېگەن گەپ بولدى. مانا بۇلارنىڭكى ئۆزى چۈشتى، ئۇلار سېنىڭ ھۆكمۈڭنىڭكى ئۈستىگە چۈشتى. ئەمدى بۇ ئىلا دېگەن ۋاقىتتا ئىنتىھا غايەت. يەنى بۇلار چۈشتى، ئۇلار سېنىڭ ھۆكمۈڭگىچىلىك. يەنى ئاشۇ مۇشۇ يەردە تۇرۇۋېلىپ، بۇلارنىڭكى نېمىسى سېنىڭكى ھۆكمۈڭكى نەگە تۈگىگەن بولسا، شۇنىڭغا قاراپ تۈگىتىمىز. يەنى ئىنتىھا غايەت. شۇ يەرگە چۈشۈشنىڭكى، ئاشۇ تۇرۇۋېلىشنىڭ نېمىسى؟ سېنىڭ ھۆكمۈڭگىچىلىك مۇشۇنداقچۇ تۇرىمىز مۇشۇ يەردە دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى ما رىۋايەتنىڭ ئۆزىدە بەزى ئالىملارنىڭ ئۆزى بۇرۇن ئاشۇنداق دەپ، ئەلا ھۆكمىگە دەپ دېگەن بولسىمۇ، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئۇ ماڭا رىۋايەت قىلغان دەيدۇ ئىمام بۇخارىي. ئاشۇ راۋىيلارنىڭ ئۆزى نېمە دەپ ھۆكۈم، نېمە دەپ شۇنداق، نېمە قىلدى، ئۇنى چۈشەندۈرۈپ ئۇقتۇردىكىن، ئىلا بۇ ئەلا ئەمەس دەپ مۇشۇنداق نېمە قىلدى دېدى. يەنى دېمەك، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر جامائەت ياكى بىر خەلق يا بىر يەردىكى كىشىلەرنىڭ ئۆزىنىڭكى كاتتا، ئاشتا ئۇلۇغ بىر كىشى بولغان بولسا، ئۇنىڭغا ئۆرە تۇرسا نېمە ئىكەن؟ ئۇ ھۆرمەتلەپ دۇرۇس ئىكەن. قانداقكى سەئدنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە شۇ قەبىلىنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا كىشى ئىدى، ئەڭ ئۇلۇغ كىشى ئىدى. بۇنى ئۇ بىزنىڭ سەييىدىمىز دەپ ئاتايتتى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا نېمە قىلىش كېرەككەن؟ ئۇنداق ئادەملەرنىڭ ئۆزىگە ھۆرمەتچۇ قىلىشچۇ كېرەككەن. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ئەمدى بۇ بابنى قويۇشنىڭ ئۆزىدە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان باشقا بىر ھەدىس بار. شۇ ھەدىسكە ئاساسەن بەزى ئۆلىمالىرىمىز ئۆزى بۇنداق قوپساقچۇ بولمايدۇ، دۇرۇس ئەمەس دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. ئۇ قاۋۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھاياتىنىڭ ئاخىرىدا، مانا شۇ ئاغرىپ قالغان، چىققان ۋاقتى ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق ناھايىتى تەس چىقىدۇ. چىققان ۋاقتى ئۆزىدە، ساھابىنىڭ ئۆزى قوپىدۇ. قوپقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە دەيدىكى، ئەجەملەر قىلغاندەك ئۇنداقچۇ قوپماڭلار مېنىڭ ماڭا. ئۆزى ھالىتىڭ ئولتۇرۇڭلار دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمىسى بار، ئۇ ھەدىسىچۇ بار. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزى، مانا ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان نېمە ئۇ؟ بىر ھەدىس. نېمە ئۇ بىر ھەدىس؟ ئۇنداق بولغاندىكىن بەزى ئالىملارنىڭ ئۆزى، مانا مۇشۇ ھەدىسكە قاراپ قوپساقچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. نېمە قىلمايدۇ؟ ئۇنىڭغىچۇ قارايدۇ. ئەمدى شۇنىڭغا قارىتا ئىمام بۇخارىي ياق. ئۇنىڭغا نېمە قىلساق بولىدۇ؟ يەنە باشقا دېگۈلۈك، يەنە بىر ئادەم ھۆرمەت يۈزىسى قوپۇشچۇ كېرەك دېگەن مۇشۇ مەزمۇننىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا ئاشتاقچۇ دېگۈلۈك. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بىز قانداق قىلىمىز؟ بۇ مەسىلىنىڭ ئۆزىدە بىر كىچىك مەسىلە بولغان بولسىمۇ، ئەسلى ئىنساننىڭكى ئەقىل تەپەككۇر بويىچە ئۆزىدىن چوڭ بولغان ئادەمنىڭكى ئۆزىنى ياشتا چوڭ، ئىلىمدە چوڭ، ھۆرمەتلىك، بولۇپمۇ دىنىي ئالىم. مانا تەقۋا، مۇتتەقى كىشىلەر، مانا شۇ جامائەتنىڭكى، شۇ مەھەللىنىڭكى مويسىپەت ئادەملىرى. ئۇ ھەممە يەرسى نېمە؟ ياخشى، جىق ئىشنى قىلىپ بېرىدىغان، ياخشىلىق ئۆزى بىز مۇسۇلمان بولۇپ، مۇسۇلمانلارغا ياخشى ئىشنى يەتكۈزگەن. مانا ئاللا قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئەمەل قىلغان كىشىلەرنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ بىزنىڭكى ئىسلام دىنىمىز بۇ ياخشى بولىدۇ. مانا مۇشۇنداق كۆي، مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىگە ئۇنىڭكى ھۆرمىتىنى قىلىش نېمە بۇ؟ ئەسلى نېمە ئۇ؟ ياخشى ئىش. بۇ گۈزەل ئەخلاق. تامام گۈزەل ئەخلاق، ھۆرمەتلەش كېرەك. ئەمدى بۇنى شۇنداق كاتتا ئادەم تۇرسا، ئەھلى ئىلمى، ئۆلىما، ئاشۇنداق ئاللامە، داموللاملار، ئاشۇنداق تۇرسا، بۇنى ئاپىرىپ ئاندىن كېيىن ياكى ئۇنىڭدىن باشقا ئۇلۇغ ئادەم تۇرسا، بۇنى ئاپىرىپ قوپماي ئاشۇنداق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم نېمە قىلغان بولىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھۆرمەتسىز قىلغان بولىمىز، خارلىغان بولىمىز. خارلىغاندىن كېيىن سىزدىن ئۇ ئادەمنىڭكى ياخشى بولۇشى، سىزدىن ئۇ ئادەمنىڭكى مانا ھۆرمىتىنىڭكى يۇقىرى بولۇشىنىڭكى ئىپادىسى نەدە بىلىنىدۇ ئۇنداق بولسا؟ ئەسلى بۇ. بۇ ئەسلى بۇنداق قىلىش كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭدا ئەمدى قوپۇش مەسىلىسى ئۆزىدە ئۆلىمالىرىمىز تۆت خىل نېمە بار؟ شەكىل بار. تۆت خىل مەسىلە بار. بۇنى تۆت خىلغا بۆلىدۇ. ئۇنىڭكى بەزىسى ئۆزى مەمنۇ، ھارام. ئۇنىڭ بەزىسى مەكرۇھ، ئۇنىڭ بەزىسى مۇباھ، ئۇنىڭ بەزىسى نېمە؟ ناھايىتى ياخشى ئىش. دەپ مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئۇنىدا بۆلىدىغان گەپ. ئەمدى بۇنىڭ ئىچىدە مەھزۇر دەپ قارالغاننىڭ ئۆزى، بۇ قەتئىي ھارام، بۇ دۇرۇس بولمايدۇ دېگەن گەپ. يەنى ئۇ قانداق دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆرە تۇرۇشنىڭكى ئۆزىدە، ئۆرە تۇرۇش ئۆزىدە ئاش ئادەمنى ئۇلۇغلاپ، ھەددىدىن زىيادە، بۇ نېمە ئۇ؟ بۇ ئادەم ئاشۇ ھېلىقى ئولتۇرغان كىشىلەرنىڭ ئۆزى ئۇنى ئۇلۇغلاپ، ۋە بىزدىن كاتتا، ئۇلۇغ، بىز ئۇنىڭدىن تۆۋەن، بىز ئۇنىڭكى قۇلى، ئۇ نېمە دېسەك مەيلى دەپ، مانا ئاشۇ كاپىرلارنىڭكى، مۇسۇلمان بولمىغان كاپىر ۋە مۇسۇلمان بولمىغان كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا بولۇۋاتقان نېمىلەر بار، مانا ئادەتلەر بار. قانداق قىلىدۇ يەنە؟ ئۇلارنىڭكى پادىشاھلىرى، ئۇلارنىڭكى قوماندانلىرى، ئۇلارنىڭكى باشلىقلىرى ئۆزى قالغان خەلقنى قۇل ئورنىدا كۆرۈتۈپ، ئۆزىگە سەيلە قىلغۇزۇپ، ئۆنە ئۇنىڭدىن باشقا كەلگەن ۋاقتىدا رەسمىي ئۇنى توختىتىپ، ئۆرە قوپقۇزۇپ، مۇشۇنداق قىلىدىغان بىر ئىشچۇ بار. ئۇنى ھەددىدىن زىيادە ئىلاھ دەرىجىگە كۆتۈرۈپ. مانا بۇنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مەمنۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ قەتئىيچۇ، دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى ئىككىنچىسى، يەنى ئاشۇ ھېلىقى زالىم، مۇستەبىت، ئاشۇنداق دىكتاتور، ئاشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىگە بۇ تۇرۇشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئۇنى ھۆرمەتلەپ، ئو، كاتتا ئىكەن دەپ. ئۇنداق قالغان ۋاقتىدا بۇ زالىم، بۇ مۇتەكەببىر، بۇ مۇستەبىتلەرنىڭ ئۆزى بۇنىڭ بىلەن نېمە قىلغان؟ تېخىمۇ ئىلھام ئالغان گەپ. ئىلھام ئېلىپ كۆردى ئۇمۇ، ئەنە كاتتا ئالىملار ۋە ھاكازا مېنى ھۆرمەتلەپ قويۇپ باردى، ئۇنداق مېنىڭ قىلغان ئىشىم توغرا ئىكەن دەپ، ھەددىدىن زىيادە ھەتتاكى پىرئۆندەك ئاخىرىغا بېرىپ نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ ئەنە رەببۇكۇمۇل ئەئلا دەيدىغان شۇ گەپ. ئەمدى بۇ يەردە ئىككىنچىسىنىڭكى ئۆزى، بۇ نېمە بولسا مەكرۇھ. نېمە ئۇ، نېمە ئۇ؟ مەكرۇھ. مەكرۇھ بولغىنىنىڭكى ئۆزى، بۇ ئادەم ئۇنىڭغا مانا ئۆرە قوپقان بولسا، ئۆرە قوپقان ئادەملەرنىڭكى ئۆزىدە، بۇ يەردە نېمە ئۆرە قوپقان مانا ئادەملەرنىڭ ئۆزى، بۇ يەردە نېمە قىلمايدۇ، ئۇ چاغدا مانا ئۇ ئادەم ئۆزىنى چوڭ تۇتمايدۇ. ئۇ ئالىغۇچى ئۆزىنى چوڭ تۇتمايدۇ، كاتتا ئادەم، مۇنداق ئادەم دەپ ئۇنداق بىر ئىشنى چوق قىلمايدۇ. لېكىن شۇ سەۋەبتىن، ئاشۇ ئالا قوپ-قوپ ئاشتاق قىلغان سەۋەبىدىن بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلىپ قالغان گەپ، ئۇ چاغ ئۆزى پەرق قىلمايدۇ. ئۇ ئىككى تەرەپكە قاراپ، شۇنىڭ بىلەن ئاشۇنىڭ دوراپ قېلىش ئېھتىمالى بار. ئۇنداق ئادەمنىڭ ئۆزىگە بۇنداق ھالەتتە قوپۇشنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. ئەمدى ئۈچىنچىسى، دۇرۇس. ئۇ دۇرۇس قاۋۇ. دۇرۇسنىڭ ئۆزى بىر ئادەم يەنە بىر ئادەم ياخشىلىق قىلغان بولسا، بۇنىڭكى ۋاپاسى يۈزىسىدىن، مانا ۋاپا قانلىق يۈزىسىدىن بۇ ئادەمنىڭ ئۆزى ھەم ئۇلۇغلاش، ھە، ئۇ يۈزىسىدىن بۇ ئادەم ئۇنىڭغا قوپۇپ ھۆرمەتلىسە نېمە بولىدۇ؟ بولىدۇ. يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى ماڭا مۇشۇنداق، مۇشۇنداق ياخشىلىق قىلغان، مانا ياكى ئىلىم ئۆگەتكەن، ياكى مۇنداق ياردەم قىلغان، ئۇنداق قىلغان، ئۇنداق بولغاندىكىن مەن شۇ ئادەمنىڭ ئاشۇ ئىشىنى دەپ مەن نېمە قىلىمەن بۇنىڭغا ھۆرمەتلەپ، ئۇ قوپۇپ قىلسام نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇس بولىدۇ. ھەم بۇ ئادەم ناھايىتى ياخشى ئادەم. ئۇ چاغدا مەن قوپۇپ ھۆرمەتلەپ قىلىپ قويساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە كاپىر، زالىملارغا ئوخشاپ ئۇنداق بىر ئىشنى چوق قىلمايدۇ. ئۇنى بىخەتەر، ناھايىتى كەمتەر ئادەم. ئۇنداق ئۇنى ياخشى ئىشنى قىلىۋاتىدۇ دەپ، مانا مۇشۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق ھالەتتە نېمە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قوپساق، بۇ شەرئىي تەرەپتە نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى تۆتىنچىسى، تۆتىنچىسى، مەسىلەن، بىر ئادەمنىڭ ئۆزى، بىر ئادەمنىڭكى تۇغقانلىرى ياكى ئاغىنىلىرى يا ئاتا-ئانىلىرىنىڭ ئۆزى بىر سەپەرگە كېتىپتۇ. بىر سەپەرگە كېتىپ، ئۇلار يا ھەج ياكى ئۆمرە ياكى تىجارەت ئۇ يەر بۇ يەر كېتىپتىكەن. كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى خۇشاللىقىدا، ۋاي ئاتام كېپتۇ، پالانى كېپتۇ، ۋاي پالان ئاغىنەم كېپتۇ دەپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغان بولسا، ئۇ چاغ قوپۇپ، ئۇ چاغ قارشى ئېلىپ، مانا مۇنداق قىلغان بولسا، ئۇ نېمە ئۇ؟ مەندۇب. ئۇ نېمە؟ ياخشى بىر ئىش. مانا بۇنىڭ ئۆزىنى مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز دەپ، مانا مۇشۇنداقچۇ نېمە قىلىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا بىزنىڭكىمۇ مانا مۇشۇنداق مانا قوپۇش مەسىلىسى ئۆزىدە ھەرگىز ئۇلار مانا نېمە ئەمەس ئۇ، ئۇلارنىڭ ئۆزى مۇتەكەببىر ياكى زالىم ئۇنداق بىر ئىشنى قىلمايدۇ. پەقەت بىز ئۇلار بىزگە شۇنداق نېمە قىلدى، جىق خىزمەتلەرنى قىلدى، جىق ئىشلارنى قىلدى، بىزدىن باشقا جىق ئىشلارنى چوق قىلدى، بىزگە نىسبەتەن پايدىلىق. ئۇنداق بولغان ھەم مىللەت، ھەم خەلق دىن ئۈچۈن خىزمەت قىلىۋاتىدۇ دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە قوپقان بولساق، بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ ئادەمنى ئەمەس، ئانىڭكى قىلغان خىزمىتى بولغان قۇرئان، ھەدىس ھەقىقەتكە شۇ ھۆرمەت قىلغان بولىدۇ. بۇنى قوپساق نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. شۇڭا بالا-ۋاقىنىڭ ئۆزى ئاتا-ئانىسىغا، ئايالنىڭ ئۆزى ئېرىگە، قالغان ئادەملەر چوڭ مول سۈپەتلىك ئادەملەرگە، شۇنداق مەھەللىلەرنىڭ چوڭ ئادەملىرىگە، شۇنداق مەسئۇل كىشىلەر بولغان بولسا، ئىسلام، مۇسۇلمان بولغان بولسا، ئۇنى قوپۇشنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ مۇستەھەب. ساۋاب بولىدۇ ئەمدى. نېمىشقا؟ ئۇ ئادەمنى ئۇلۇغ قىلغاننىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ شەخسىيىتى ئەمەس، ئۇ ئادەمنىڭكى قىلىۋاتقان خىزمىتى، دەۋاتقان گەپ-سۆزى، بۇ ھەممىسى قۇرئان بىلەن ھەدىس. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ دىن، بۇ ھەقىقەت دەپ بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئۇنى ھۆرمەتلىگەن بولىمىز. ئۇ چاغدا بۇ نېمە ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ ئەمدى. نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. يەنى دېمەك، بۇ قوپۇشنىڭكى مەسىلىسى ئۆزىدە شۇ قوپۇلغان ئادەمنىڭكى ئەھۋالى ۋە قوپقۇچى بولغان ئادەمگە قارايدىغان گەپكەن. ئەگەر ئۇ زالىم، مۇتەكەببىر، ئاشۇنداق مۇستەبىت، ئاشۇنداق دىكتاتورچى كىشى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى، ئۇنى قىلماسلىق كېرەك، تېخىمۇ كۈچلۈك كېلىدىغان بولسا. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ ئادەمنىڭ ئۆزى قوپۇپ، ئۆزى قۇل، ئۇنىڭدىن تۆۋەن كۆرىدىغان ئىش باركەن. ئۇ چاغدا بۇچۇ بولمايدىكەن. بۇ نېمە بولمايدۇ؟ ئەگەر ئۇنىڭدا ئىشنىڭ بىرسى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغ ئۇنى قوپساقچۇ بولمايدۇ. ئەمما ئۇنى ھۆرمەت يۈزىسىدىن، ۋاپادار قىلىش يۈزىسىدىن، مۇشۇ ئىلمى بار بىر قانچە جاپا تارتىپ يۈرۈپ ئوقۇدى. مانا ئوقۇپ، بۇنى ھازىر مانا ئىمامەتچىلىك قىلىۋاتىدۇ، ئوقۇتۇۋاتىدۇ، ۋە ھاكازا دەپ، ئۇنىڭ قارىتا، ئىلمىنى دەپ، مانا ئۇ چاغدا ئۇنىڭ ۋۇجۇدىدا ئىلىم بار. بۇنىڭ قارىتا مەن قوپىمەن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ھۆرمەت، ۋاپادار يۈزىسىدىن بۇ نېمە ئۇ دۇرۇس. شۇنىڭدەك مانا خەلقىمىزنىڭ نېمىسى، مەسىلەن، رەھبەر مۇنداق بىر ئادەم بولغان بولسا، ئۇنى قارىتا قوپساق، ئەنە ئاشۇنى دەپ، قۇرئان ھەدىسنى دەپ ئاشۇنداق قىلىۋاتىدۇ، بۇنى قاراپ قوپساقچۇ بولىدۇ دېسەكچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ دۇرۇس. بابۇل مۇساپەھەتى. بۇ قول ئېلىشىپ كۆرۈشۈشنىڭكى مانا مەشرۇ ئىكەنلىكىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. دەيدۇ ئەمدى. ئەمدى مۇساپەھەت دېگەن گەپ، ساپەھە يۇساپى مۇساپەھەت، مۇساپەھەتەن دېگەن پائەلە يۇپائىلۇ بابىدىن چىققان ئۇ مەسدەر. ئەمدى بۇ نېمە؟ سەپەھە يەسپۇ دېگەن گەپ يۈزى دېگەن گەپ بولىدۇ. يەنى ما قولنىڭكى ما يۈزى، ما پۇتنىڭكى يۈزى، مەنى تاشقى كۆرۈنۈش تەرىپى. ئۇنداق بولغاندىكىن مۇساپەھەت دېگەن گەپ مۇشۇ قولنىڭكى ئاشۇ يۈزى ياكى نېمىنى چاپلاپ، ما قولغا مۇنداق سۈگۈشتۈرۈپ، مانا مۇنداق قىلىپ كۆرۈشۈپ، قول سىلاشتۇرۇپ، مۇشۇنداق قىلغاندىن كېيىن نېمىسى دەيدۇ ئۇنى؟ مۇساپەھەت دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى ئاتىلىدۇ. ئاتىغاندىن كېيىن مانا قولنى قولغا، مانا سەپھ دەيدۇ، مانا يۈزنىڭ ما تەرىپى، ما بەدەننىڭ مۇنداق سەپەھ دېگەن تاشقى كۆرۈنۈش دېگەن گەپ. ما قولنىڭ تاشقى كۆرۈنۈشىنى ما تاشقى كۆرۈنۈش قىلىش. يەنى قولنى سىقىپ تۇتۇپ، مۇنداق ئىككى قول بىلەن نېمە قىلىش؟ مۇنداق كۆرۈشۈش. مانا مۇشۇنىڭكى مەشرۇ ئىكەنلىكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. ھەم مۇشۇنداق قىلسا ئۇ قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. يەنە بۇنداق كۆرۈشنىڭ ئۆزى مانا مۇسۇلمان بولغان كەمتەر، تەقۋا بولغان مۇسۇلمانلارنىڭ نېمىسى ئۇ؟ بىر ئەخلاقى. ئېسىل بىر ئەخلاق. كۆرۈشلۈك، مۇنداق قىلىشىمۇ كىبىر ئۇ. شۇڭا بېرىپ، ئۇ يەرگە ئالدىغا بېرىپ، ئىككىسى ئىككى قولدا شۇنداق كۆرۈشۈپ، قول سىقىشىپ، مانا مۇشۇنداق قىلىش، بۇ مۇسۇلماننىڭكى بىر ئېسىل ئەخلاقىنىڭ نېمىسىدىن، قاتارىدىن. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تامامۇ تەھىيەتىكۇم بەينەكۇم ئەل مۇساپەھەتۇ دېگەن بىر ھەدىسى باركەن. مەن سىلىنىڭ ئوتتۇراڭدىكى سالامنىڭكى كامىل، مۇكەممەل، تولۇق بولۇشى قول ئېلىشىپ كۆرۈشۈشىدۇر. بۇنىڭ بىلەن ئاندىكى سالام توغرا ۋاي-ۋايغىچە يەتكەن بولىدۇ. بولمىسا ئاشۇ يەردە مۇنداق قىلىپ قويۇپ، قولنى مۇنداق قىلىپ قويۇپ، ئۇنداق قىلسا ئۇ نېمە ئەمەس ئۇ؟ سالاملىشىش ئەمەس. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. يەنى سالاملىشىش توغرا، يۈز-يۈزچە بولمىغىنى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ھەدىسى باركەن. ئۇنداق بولغاندىكىن كۆرۈشكەن ۋاقتىمىزدا جەزمەن ئىككى قولنى تۇتۇپ ناھايىتى قىزغىن. مۇنداق نېمە ئۇ؟ ھېلىقى سوغۇق شەكىلدە ئەمەس. ناھايىتى قىزغىن. چۈنكى بۇ كۆرۈشنىڭ ئۆزى نېمە؟ ئىبادەت. نېمە ئۇ؟ ئىبادەت. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا ھەدىسىنىڭ ئۆزىدە بىر مۆمىن يەنە بىرى بىلەن كۆرۈشۈپ، قول كۆرۈشۈپ، شۇنداق قىلىپ بولغۇچە، قولنى تارتىپ بولغۇچە ئارىلىقتا ئۇ ئادەمنىڭ گۇناھى نېمە كېتىدۇ؟ چۈشۈپ كېتىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا نېمىسى بار، ھەدىسلىرىچۇ بار. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئىككى، بىر مۇسۇلمان بىر يەردە كۆرۈشۈپ، ئۇچقۇشۇپ، ئاندىن كېيىن قول كۆرۈشۈپ مۇنداق قىلغان بىر ئادەم يوق. مانا شۇنداق بولغان بولسا، بۇ ئادەملەر ئىككىسى ئايرىلىپ كېتىشنىڭ ئالدىدا ئاللىماقاچان گۇناھ مەغپىرەت قىلىنىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى بار بۇ يەردە؟ ھەدىسىچۇ بار. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە شۇنداق دېگەن. ئىككى ئادەمنىڭ ئۆزى مانا مۇشۇنداق، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق نېمە دېگەن؟ تاساپەھۇ يەزھەبۇل غىللۇ دېگەن. قول ئېلىشىپ كۆرۈشۈڭلار. مۇشۇنداق قىلساڭلار ئوتتۇرىڭدىكى ئاداۋەتنىڭ ئۆزى كېتىدۇ دېگەن گەپ. شۇڭا بىر ئادەم بىلەن بىر ئادەم كۆرۈشكەن ۋاقتىدا بۇنىڭ پايدىسى ناھايىتى جىق. مۇشۇنداق داۋاملىق قول ئېلىشىپ كۆرۈشۈپ تۇرسا، بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا مېھرى-مۇھەببەت، ياخشى كۆرۈشۈش، بىر ئارىلىشىش ئىشى بولۇپ قالىدۇ. ئەگەر كۆرۈشمىگەن ئادەم بىلەن، يا كۆرۈشمەي، قول ئېلىشىپ كۆرۈشمىگەن بىلەن ئادەم ئۇ يېقىنلىققا كەلگۈسى بولمايدۇ. كەلگۈسى كەلمەيدۇ. قىزغىنمۇ قىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ قول ئېلىشىپ كۆرۈشنىڭكى ئاجايىپ نېمىسى بار، جىق پايدىسىچۇ بار. ئوتتۇرىدىكى مېھرى-مۇھەببەت، قېرىنداشلىق دېگەنلىكتەك ئاشتاق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ناھايىتى نېمە قىلغىلى بولىدۇ؟ چىڭىتقىلى بولىدۇ. شۇڭا داۋاملىق مانا شۇ قېرىنداشلارنىڭ ئۆزى بىر-بىرسى بىلەن مۇشۇنداق ھېچ بولمىدىغۇ دېگەندە، مەن، ھەپتىدە يا بىر قانچە كۈندە، بىر قانچە ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق كۆرۈشۈپ تۇرسا، ئوتتۇرىدىكى مۇھەببەت تېخىمۇ كۈچلىنىدىغان گەپ. ھە، بولمىسا نېمە؟ ئايدا، يىلدا تېلېفون بولغاندىن كېيىن تېلېفون كۆرۈشۈپ قويىمىز دېسە، ئۇ چاغدا ئوتتۇرىدىكى مۇھەببەت، ئوتتۇرىدىكى مەن ئىناقنىڭ ئۆزى نېمە قىلىپ كېتىدىغان گەپ؟ يوقاپ كېتىدىغان گەپ. بۇنىڭ شۇ پايدىسى بار. ھەر قانداق چوڭ ئىشنىڭكى ئاساسى نەدىن باشلايدۇ؟ كىچىك ئىشتىن باشلايدۇ. دېدى ئىبنى مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۆگەتتى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەشەھھۇد ئوقۇشنى شۇ ئۆگەتتى. ئەتتەھىياتىنى. ۋاھالۇكى، مېنىڭكى ئالىقىنىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىككىسىنىڭكى ئىككى ئالىقىنىنىڭ ئوتتۇرىسى ئىدى. قارىغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى قوللاپ، ئابدۇللا مەسئۇدنىڭكى بىر قولىنى تۇتۇپ ئولتۇرىدۇ. تۇتۇپ بولغان ھالەتتە مۇشۇنداق تەشەھھۇدنى شۇنداق ئۆگەتكەن. دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇڭا تەشەھھۇدنى ئاشۇنداق ئۆگىتىشنىڭ ئۆزى، مانا قانداق يەنە باشقا رىۋايەتتە سۈرىنى ئۆگەتكەندەك ئۆگەتتى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق بىر ئۆگىتىپ قويۇشىمۇ باركەن. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر ئادەم ئۇچراشقان ۋاقىتتا ئالاھىدە دىققەت قىلىپ، قولىنى تۇتۇپ، ئاشۇنداق كۆزىگە قاراپ تۇرۇپ، ئاشۇنداق نېمە قىلىدىكەن، ئۆگىتىدىكەن. بۇ ئەسلى شۇنداق ئۆگىتىش كېرەك. دېمەك، مانا مۇشۇ ۋاقىت ئۆزىدىمۇ، مانا ئۇستاز بىلەن شاگىرتنىڭ ئوتتۇرىسىدا بىر نەرسە قالغان ۋاقىت مۇشۇنداق ئۆگەتسە نېمە ئىكەن، ئۇ ناھايىتى ياخشى ئىكەن. ئۇ بولىدىكەن. كەئب ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، كىردىم مەن، مەن مەسچىتكە كىردىم. مېنىڭكى تۆۋەن. 50 كۈن مانا ھېچقانداق بىر ئادەم ماڭا گەپ قىلمىدىغۇ، ئەمدى ھېلىقى تەبۇك ئۇرۇشىغا قاتناشمىغاندىكىن. شۇ چاغدا تۆۋە مەقبۇل بولغان ۋاقىتتا ئەمدى خەقنى توۋلايدۇ. توۋلىغاندىن كېيىن بۇنى ئاڭلاپ كەئب ئىبن مالىك شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا مەسچىتكە كىردى دەيدۇ. شۇ چاغ مەسچىتكە كىردىم. شۇنداقلا كىرسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ئىكەنمەن دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئىكەنمەن. شۇنىڭ بىلەن تۇردى ماڭا تەلھەت ئىبن ئۇبەيدۇللا ھالىتىگە يۈگۈردى. ھەتتاكى مېنى قول ئېلىشىپ كۆرۈشتى مەن بىلەن ۋە مېنى نېمە قىلدى؟ تەبرىكلىدى. مېنى مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ. يەنى دېمەك، مەن قول ئېلىشىپ كۆرۈشنىڭكى، مەن مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. مۇشۇنداق قىلسىچۇ بولىدىكەن. مەن مۇشۇنداق بىر ياخشى ئىش بولغان بولسا، ئۇنى ئاپىرىپ قول كۆرۈشۈپ، ھوي دەپ مۇشۇنداق قىلساق، بۇ بىر قېرىنداشلىق. بۇ بىر نېمە؟ ئۇخۇۋەتۇل ئىسلام، ئۇخۇۋەتۇل ئىماندىن ئىبارەت بولغان، بۇنىڭكى بىر نېمىسى بولىدىكەن، شەكلىچۇ بولىدىكەن. دەيدۇ. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغان، ھەي، نېمە قىلىسەن؟ قول ئېلىشىپ كۆرۈشۈۋاتامدۇ دەپ توسماپتۇ. بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. قاتادە رىۋايەت قىلىنىدۇ، دېدى قاتادە. دېدىم مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، قول ئېلىشىپ كۆرۈشۈشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەسھابلىرىدىنمۇ؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابىلىرىنىڭكى قىلىۋاتقان ئىشلىرىمىتى، بىر-بىرسى بىلەن كۆرۈشكەن ۋاقىت قول ئېلىشىپ كۆرۈشۈش دېسەم، دېدى ئەنەس رازىياللاھۇ تائالا، ھە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى مۇشۇنداق كۆرۈشكەن ۋاقىتتا بىر-بىرسى بىلەن قول ئېلىشىپ نېمە قىلدى؟ كۆرۈشتى. ئۇلارنىڭ نېمىسى؟ ئەخلاقىيىتى دەپ شۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. دېدى ئابدۇللا، بىر تۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرگە ئىدۇق. ۋاھالۇكى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ قولىنىچۇ تۇتقۇچى ئىدى. يەنى دېمەك، ئەر بىلەن ئەرنىڭكى قولىنى مۇشۇنداق تۇتسا، كۆرۈشۈپ قىلسا، ئۇ نېمە ئىكەن؟ دۇرۇسكەن. شۇڭا بەزى كۆز قاراشتىكى ئىنسانلار بار. ئەرلەرنىڭكى ئەرلەرنىڭ قولىنى تۇتسا بولمايدۇ. ئۇ نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس دەيدىغان. بۇ نېمە ئەمەس، ئۇ توغرا گەپچۇ ئەمەس. بۇ بىر-بىرى بىلەن مۇشۇنداق قولىنى تۇتۇشۇپ، كۆرۈشۈپ، مۇشۇنداق بىللە مېڭىشنىڭ ئۆزى ئەسلى ما ھېلىقى جەمئىيەتنىڭ ئۆزى توغرا بولمىسىمۇ، كۆرۈنۈشتە ھازىرقى ما جاھىل دەۋرنىڭ ئۆزىدە بۇ ئەسلىدە ناھايىتى ياخشى ئىش. چۈنكى ئۇنداق قىلىشنىڭ ئۆزى ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى مېھىر-مۇھەببەتنىڭ ناھايىتى بەك چوڭقۇر ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. نېمە ئۇ؟ ئۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا ھەرقانداق ھېلىقى شەھۋەت نېمىسى ئەمەس. پەقەت ئۇخۇۋەتۇل ئىسلامدىن ئىبارەت بولغان، بىر-بىرسىنى بەك ياخشى كۆرۈشتىن ئىبارەت بولغان بىر ئىش. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىزدا توغرا. بابۇل ئەخزى بىل يەدەينى. بۇ بىر ئادەمنىڭكى تۇتۇشىنىڭ بابىدۇر، ئىككى قولنى. يەنى بىر ئادەمنىڭكى ئىككى قولىنى مۇشۇنداق تۇتۇپ، مۇشۇنداق نېمە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇ قول ئېلىشىپ كۆرۈشكەن ئىدى. ھەمماد ئىبن زەيد ئىبن مۇبارەك ئۆزىنىڭ ئىككى قولى بىلەن نېمە قىلغان؟ قول ئېلىشىپ كۆرۈشكەن. يەنى دېمەك، ئىككى قولى بىلەن كۆرۈشتى دېگەن گەپ. يەنى قانداق قىلدى؟ ئىككى قولىنى، ئانىڭ ئىككى، مانىڭ ئىككى بولغاندىكىن، مانا مۇشۇنداق نېمە قىپتۇ ئۇنىڭدا؟ كۆرۈشۈپتۇ، تۇتۇپ مۇشۇنداق كۆرۈشۈپتۇ. مۇشۇنداق تۇتۇپ كۆرۈشسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ھەتتاكى بۇلار سەلەپلەرنىڭ نېمىسى ئىكەن؟ ئادەت ئىكەن. يەنى ھەمماد ئىبنى زەيدتەك، ئىبنى مۇبارەك، يەنى ئابدۇللا ئىبنى مۇبارەكتەك، مانا ئاشۇنداق كاتتا تابىئىنلارنىڭ ئۆزىمۇ ئىككى قوللاپ نېمە قىلىدىكەن؟ كۆرۈشىدىكەن. چۈنكى بۇلار بۇ ئىشنى ئۆزى ئىختىيار قىلمايدۇ. پەقەت ئۇلارنىڭ ئۇستازلىرى بولغان ساھابىنى دوراپ، ساھابىنىڭ بۇ قىلىقى بىلەن مۇشۇ ئىشنى شۇ قىلىدىغان گەپ دەيدۇ. دېدى ئابدۇللا ئەبۇ مەمەر، ئاڭلىدىم مەن ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئۆگەتتى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاھالۇكى مېنىڭ ئالىقىنىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىككى ئالىقىنىنىڭ ئوتتۇرىسىدا تەشەھھۇدنى ئۆگەتتى. ھە، ئەتتەھىيياتۇ لىللاھى ۋە دەپ مۇشۇنداق ئۆگەتتى. قانداقكى ئۆگىتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ماڭا سۈرىنى قۇرئاندىن. قۇرئاندىن سۈرىنى ئۆگەتكەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ ھەر بىر بالىغا، ھەر بىر كىشىنىڭ ئۆزىگە ئالاھىدە كېلىپ، بولۇپمۇ ئابدۇللا مەسئۇدتەك ئاشۇنداق يېقىن، ناھايىتى تەقۋا، مۇتتەقى، ناھايىتى زېرەك، مۇشۇنداق بىر بالىنىڭ كەلگەن ۋاقتىدا ئايرىم ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، قولىنى تۇتۇپ، ئاشۇ سۈرىنى ئاشۇنداق ئۆگىتىدىكەن. مۇشۇنداق ئۆگىتىدىكەن. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تەشەھھۇدنى مۇشۇنداق ئۆگىتىپتىكەن. يەنى دېمەك، شۇڭا نامازنىڭ ئۆزىدە تەشەھھۇدنى ئوقۇشنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ۋاجىپ. ئەگەر شۇ تەشەھھۇدنى ئوقۇشنى ئۇ ئادەم تەرك ئېتىپ قالغان بولسا، سەي سەھۋىگە كېلىدۇ دەيمىز يەنى. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئەتتەھىياتنى ئوقۇتۇپ، ئۆگىتىپ، ئەتتەھىيياتۇ لىللاھى ۋەسسالاۋاتۇ ۋەتتەييىباتۇ، ئەسسالامۇ ئەلەيكە ئەييۇھەن نەبىييۇ ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ، ئەسسالامۇ ئەلەينا ۋە ئەلا ئىبادىللاھى سالىھىن، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن ئەبدۇھۇ ۋە رەسۇلۇھۇ دېگەن مۇشۇ تەشەھھۇدنىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆگەتتى دەيدۇ. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭكى ئارىمىزدىچۇ ئىدى. بىزگە ئارىمىز ۋاقتىدا نېمە دېدۇق؟ ئەسسالامۇ ئەلەيكە ئەييۇھەن نەبىي دېدۇق. سالام سىلىگە بولسۇن، ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، ھەي پەيغەمبەر دەپ، كاپنىڭ ئۆزىنى، ئۇچان نېمە؟ كاپنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى مۇتەكەللىمنىڭكى بار، يېنىدا بار ۋاقتى ئۆزىدە بۇ نېمە دەيمىز؟ خىتاب دەيمىز، مۇخاتەب. بۇ نېمە؟ ئىككىنچى شەخس. ئىككىنچى شەخس بولغان ئۆزىنىڭكى يېنىدىكى ئادەمنىڭ ئۆزىگە ھايات ۋاقتى مۇشۇ گەپنى دەيتتۇق. نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق گەپنى شۇ دەيتتۇق. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قەبز قىلىنغاندىن كېيىن، ئۆلۈپ كەتكەن پەيغەمبەر يوق ئەمدى. ئۇنى نېمە دەيمىز ئەمدى ئۇنىڭدىن كېيىن؟ دېدۇق بىز دەيدۇ. ئەسسالامۇ، يەنى ئەلەن نەبىيي دېدۇق. يەنى نېمە دېدۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ يەنى ئەسسالامۇ ئەلەيكە ئەييۇھەن نەبىييۇ دېمەي، رەھمەتۇللاھى دېمەي، ئەسسالامۇ ئەلەن نەبىيي. ئەلەن نەبىي ۋە رەھمەتۇللاھ ۋە بەرەكاتۇھۇ دەيدۇ. ئەلەيكە دېگەن گەپنى چۈشۈرۈۋېتىپ، دەپ ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ دەپتۇ. ئەمدى ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق دېسىمۇ، لېكىن كېيىنكى ئۆرپ-ئادەتنىڭ ئۆزىدە ئاش بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا قانداق ئۆگەتكەن بولسا، ئەسسالامۇ ئەلەيكە ئەييۇھەن نەبىييۇ دەپ، ئۇ چاغدا مۇشۇ ئوقۇشنى نېمە قىلدۇق، ئۇنى داۋاملاشتۇردۇق. مانا بۇنداق داۋاملاشتۇرۇشنىڭ ئۆزى، نامازنىڭ ئىچىدە بۇ سۈرە، نېمە بۇ ھېلىقى ئەتتەھىياتنى ئوقۇشنىڭ ئۆزى، مەسىلەن، ئەتتەھىياتتا نېمە دەپ بار؟ مانا، سالام سىلىگە بولسۇن، ھەي پەيغەمبەر. سالام سىلىگە بولسۇن، ھەي پەيغەمبەر، سىلىگە سالام بولسۇن. ئاللانىڭكى رەھمىتى ۋە بەرىكاتى بولسۇن. سالام بىزگە بولسۇن ۋە ئاللانىڭ ياخشى بەندىلىرىگىچۇ بولسۇن دېگەن گەپ. مانا مۇشۇ گەپنى نېمە قىلىپ، بەزى ئادەملەر ئۆزى بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى نامازنىڭ ئىچىدە دۇرۇس ئەمەس دېگەن ھازىرقى يېڭى زاماندىكى بەزى ئازغۇن پىكىرلەرنىڭ ئۆزى ئوتتۇرىغىچۇ چىقىۋاتىدۇ. بۇنىڭغا قاراپ ھېچقانداق ۋاقىتتا بۇنىڭ ئۈچۈن بىز ئۇنى ئالدىمچۇ قالساقچۇ بولمايدۇ. مانا بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇرئانى كەرىمدە ۋە ئەقىمۇس سالاتە دەپ ناماز ئوقۇ دېگەندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ناماز ئوقۇ دەپ ئاللا تائالا دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى ئاندىن كېيىن؟ تۇسەللۇ، يەنى سەللۇ كەما رەئەيتۇمۇنى ئۇسەللى. سىلەر مېنى كۆرگەندەك ناماز ئوقۇساڭ، ئوقۇڭلار. شۇنداق ئوقۇساڭلار، قۇرئانى كەرىمدىكى ناماز ئوقۇڭلار دېگەن گەپنى ئەينەن ئىجرا قىلالايسىلەر، قىلىسىلەر دېدى. دېگەندىكىن، ئۇنداق بولغاندىكىن، ئەسسالامۇ ئەلەيكە ئەييۇھەن نەبىييۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى، مانا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقىتتا ئاشۇنداق دېگەنتۇق، ئۇ دېگەنتى، ئۇنداق ئۆلۈپ كەتكەندىكىن مۇشۇنداق دېسەكچۇ بولۇۋېرىدۇ. بۇنىڭغا ئەگەر توغرا بولمىغان بولسا، ئاللا تائالا تەرەپتىن بۇنى نېمە قىلدى؟ توغرا بولمىدى دېگەن مۇشۇنداق نەھىي بىر نەرسە كېرەك، ۋەھىي نېمە قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشتى. چۈشمىگەندىكىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزى، مانا ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى نېمە ئىكەن، ئۇينا دۇرۇس ئىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى، گويا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىر ھاياتتىكىدەك مۇنداق بىر چۈشەنچە بىلەن ھۇزۇر نېمە بىلەن نېمە قىلغان گەپ، ناماز ئوقۇيدىغان گەپ. بۇ نېمە دەيمىز شۇڭا؟ بۇنى مۇشۇنداق ئوقۇساقمۇ دۇرۇس. شۇ دەيمىز ئەمدى. ھازىر ئەمدى يوق، دەيدۇ، ئۇ يەر بۇ يەردە ئاشۇنداق خاتا گەپنىڭ ئۆزى، ئاشۇنداق چۈ تارقىلىۋاتىدۇ. بۇ شىرك، ھەتتا نەدە تېپىپ ئالدى دەپ. سەن كىم؟ سەن نەدە تاپتىڭ سەن بۇ گەپنى؟ بىز تېپىشىمىزدا قۇرئانى كەرىم چۈشكەن، ئاللا تائالا پۈتۈن ئىنسانىيەتنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى دەپ تاللىغان ئاش كىمۇ؟ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ گېپىگە ئەگەشتۇق. سەن كىم؟ نەدىن كەلدىڭ سەن؟ ئاتا-ئاناڭ كىم؟ نەدىك؟ سېنىڭ تېگىڭ كىم ئۇ؟ بۇنى شۇ ئوقۇشىمىز كېرەك. ھوي، باركەن دەپ يۈگۈرۈپ بېرىپ، مۇشۇنداق ئوخشايدۇ دەپ قالساقچۇ بولمايدۇ. بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە، ۋاي، ئوبدان گەپ قىلىدىكەن، ئاۋاز بەك چىرايلىق، بەك تەسىر تەپتىر قىلىدىكەن دەپ يۈگۈرۈپ بېرىپ، ئۇنىڭكى كىم ئىكەنلىكىنى، نەلىك، ئاتا-ئانىسى نېمە، كىم ئۇ، يەھۇدىيمۇ ياكى جاسۇسمۇ يا نېمە، بۇنى ئۇقۇپ تۇرۇپ، ئۇ ئادەمنىڭ گېپىنى ياكى ئاۋازلىق ياكى سۈرەتلىك گېپىنى ئۆزىچە ئاندىن كېيىن ئاڭلىشىمىز كېرەك. بۇ بىزگە، ما دىننىڭ ئۆزى ئويۇنچۇق ئەمەس. مانا دىققەت قىلىش كېرەك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاش دېگەندە نېمىسى بار؟ ئۇ ھەدىسى شۇ بار. دىن سىلىگە نېمە؟ بىر ئامانەت. ئۇنداق بولغاندىكىن بۇ دىننىڭ ئۆزىنى كىمدىن ئالغانلىقىڭلارغا دىققەت قىلىڭلار دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسى بار. كىمدىن ئالغانلىقىمىز بار. بىز ئەمدى ئۇنىڭ تېگىنى ئۇقمايمىز. ئاتا-ئانىسى كىم؟ نەلىك؟ ئۇنىڭدىن باشقا بۇ نېمە ئادەم؟ ئىدېئولوگىيىسى نېمە؟ ھازىر دۇنيانى ئۇققىلى بولمايدىغان بولۇپ كەتتىغۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇنداق بىر ئادەمنىڭ گېپىنى ئاڭلاشقا بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن دەيدۇ ئۆلىمالىرىمىز، نېمە دەيدۇ؟ ئۆزىنىڭكى ئاشۇ ئەتراپىدىكى، مەھەللىسىدىكى تېگىنى بىلىدىغان ئاتا-ئانىسى ئۇنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلىدۇ. بۇ يەرگە ئىشلىدىمۇ، جاسۇسمۇ، يەنە ھەممە ئادەم ئۇقۇپ قالىدۇ. مانا مۇشۇ مەھەللىدىن چىققان ئادەمنىڭكى ئالىمى ئۆزىنىڭ گېپىنى ئاڭلىسۇن دەپ شۇنداق دەيدۇ. مانا مۇشۇنداق بولمىغانلىقى ئۈچۈن، شۇڭا دۇنيادا مۇسۇلمانلارنىڭ ئىچىگە مانا دىن دۈشمەنلىرى، ئىسلام دۈشمەنلىرى ئوخشىمىغان شەكىلدە دۈشمەننى كىرگۈزۈش ئارقىلىق مانا پىرقىمۇ پىرقىمۇ قىلىۋاتتى. بۇنداق پىرقە-پىرقە بولۇشنىڭ نەتىجىسى ھەم مۇسۇلمانلارنىڭكى مانا مۇشۇنداق كۈنگە كىرىپ، بىزدەك ئۇيغۇر خەلقىنىڭكى ھەددىدىن زىيادە تەسەۋۋۇر قىلغۇچىسى مۇشۇنداق زۇلۇمنىڭ ئىچىدە قېلىشنىڭ سەۋەبى نېمە؟ بىر سەۋەب مۇشۇ. نېمە ئۇ؟ سىرتتىن كىرگەن، تەبلىغ ناھايىتى چىرايلىق قىلىپ، جىھادتىن گېپى قىلدى دەپ يۈگۈرۈپ ئاپىرىپ، كىم دېدى؟ نەدە دېدى؟ كىم ئۇ بۇ؟ ئۇنىڭ ئىدېئولوگىيىسى نېمە؟ ئۇ ناماز ئوقۇپ قويۇپ، سەللىنى چىگىپ قويۇپ، ساقال قىلىپ قويۇپ، ھەممىسى توغرا بولمايدۇ. ئۇنداقچۇ بولمايدۇ. شۇڭا ئۇنداق نەرسىگە دىققەت قىلمىغانلىقتىن، شۇڭا بىزگە كېلىۋاتقان، كەلگەن مۇسىبەت ئاجايىپ بەك نېمە ئۇ؟ تەسەۋۋۇر قىلغۇسىز ئېغىر. بۇنى ھېچقانداق بىر مىللەت كۆرۈپ باققان ئەمەس. مەسىلەن، ئۇ يەر بۇ يەردە كۆرۈپ باتىدۇ. مەسىلەن، پەلەستىن، ئۇنىڭ باشقا ئۇلۇم شاھى ناھايىتى ئېغىر دەرىجىدە قىلىۋاتىدۇ. ۋە شۇنىڭدەك مانا بۇرمادا دەيلى، ئاشۇ يەردىكى مۇسۇلمانلار، ئۇنىڭ باشقا مۇسۇلمانلارمۇ مانا بىزدەك كۆرۈكچى ئەمەس. ئۇلار قانداق قىلدى؟ ئۇلار ئاشۇ ئۆزىنىڭكى ئىچىدە چىققان ئالىملىرى، ئادەملىرى نېمە دېسە شۇ بىلەن ئىتتىپاقلىشىپ ئارقىدا مېڭىپ ئاشۇنداق بولۇۋاتىدۇ. ئۇلار ئاشۇنداق بولسىمۇ يەنە ئۆزى ساقلاپ، ئۆزىنىڭكى نېمىسى قىلىۋاتقان گەپ. بىزچۇ تېرىقتەك چېچىلىپ، جىسمىمىز ئەسلى ئۇ يەر بۇ يەردە، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى پىكرىمىز ئەسلىغۇ شۇنداق. ئۇنىڭدىن باشقا بىر دىنىمىز قېلىپ قالغان. دىننىڭ ئۆزىنى ئېلىشتىمۇ كىمدىن ئېلىشنى دىققەت قىلماي، قانداق قىلىۋاتىمىز يەنە؟ سىرتتىن، ئۇنىڭدىن، بۇنىڭدىن، ئاۋازى چىرايلىقكەن دەپ ئىككى يېنى چىرايلىق قىلىپ قويسا، ئايەت چىرايلىق ئوقۇپ، ئاۋازى ناھايىتى چىرايلىق، ھېلىقى مىكروفون تەڭشەپ چىقىپ قويۇپ، بەك ئوبدان گەپ قىلىدىكەن دەپ، ئاندىن كېيىن شۇنى قىلىۋاتىمىز. سېنىڭكى ئۆزەڭنىڭكى يوقمۇ؟ نېمە ئۈچۈن ئۆزەڭنى كۆرمەيسەن، ئاڭلىمايسەن؟ بۇ يەردە مىللەتچى دېگەن نېمە ئەمەس. يەنى ھازىرقى قارىغان ئەھۋالغا نېمە ئۈچۈن بۇ كۈنگە چۈشۈپ قالدۇق؟ شۇ گەپ دەۋاتقان گەپ. بابۇل مۇئانەقەتى ۋە قەۋلۇر رەجۇلى كەيپە ئەسبەھتە. مانا بۇ مۇئانەق. يەنى، مۇئانەق قىلىپ كۆرۈشۈشنىڭكى مەشرۇ ئىكەنلىكىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى مۇئانەق. مۇئانەق دېگەن نېمە ئۇ؟ مۇئانەق دېگەن ئۇنۇق دېگەن گەدەن دېگەن گەپ. يەنى بىر ئادەم بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا گەدەنلىشىپ، ئىككىسى بۇنداق گەدىنىنى تۇتۇپ، پاتاڭ دەيمىزغۇ، مۇشۇنداق تۇتۇپ، مۇشۇنداق كۆرۈشنىڭكى نېمىسى ئۇ توغرىسىدىكى بابتۇر. ۋە بىر ئادەمنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە قانداق تاڭ ئاتتۇردى دەپ سورىسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئابدۇللا ئىبنى كەئب. شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئىبنى ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما خەۋەر بەردى. ئابدۇللا ئىبنى ئابباس شۇ ئابدۇللاغا، يەنى ئابدۇللا ئىبنى كەئبىگە شۇنداق دەپ جەزمەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى ئەبى تالىپ چىقتى. ئۇ ئەبى تالىپ بىر كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىدىن چىقتى. يەنى ئاغرىپ قالغان ۋاقتىدا. ۋە ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئەھمەد ئىبن سالىھ، دېدى ئەھمەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەنبەسە، دېدى ئەنبەسە، ھەدىس بايان قىلىپ بىزگە يۇنۇس، بۇ ئادەم بولسا ئىبن شىھابتىن، دېدى ئىبن شىھاب. خەۋەر بەردى ماڭا ئابدۇللا ئىبن كەئب ئىبن مالىك، شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئىبن ئابباس خەۋەر بەردى بۇ ئابدۇللاغا، شۇنداق دەپ جەزمەن ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ تائالا چىقتى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىدىن ئۆزىنىڭكى ۋاپات بولۇپ كەتكەن كېسىلىدە. بىر كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدىن چىقىپتۇ. ئەلى رەزىياللاھۇ قالايدىكەن. شۇنىڭ بىلەن دېدى ئادەملەر، يا ئەبا ھەسەن، قانداق تاڭ ئاتتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ۋاي، قانداق تۇتتى بۈگۈن، قانداق قوپتى؟ دەپتۇ. يەنى دېمەك، كەيپە ئەسبەھتە دەپ ئاشتاق سورىسا نېمىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. قانداقكى ساھابىلەرنىڭ ئۆزى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كېچىدىن ياكى قانداق مانا تاڭ ئاتتۇرغانلىقىنى نېمە قىپتىكەن، ئۇلار سوراپتىكەن. مۇشۇنداق سورىسا نېمىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن دەيدۇ. مانا سورىغاندىكى دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا، ئەسبەھە بىھەمدىللاھى بارىئەن دەپتۇ. مانا تاڭ ئاتتۇردى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاغا ھەمد بولسۇن، ناھايىتى نېمە بولغان، نېمە بولۇپ تاڭ ئاتتۇردى؟ ساقىيىپ تاڭ ئاتتۇردى. ھازىر نېمە ئۇ؟ بەرئ دېگەن نېمە؟ كېسەل ساقايدى دېگەن گەپ. يەنى ئوبدان، ناھايىتى ياخشى. مۇشۇنداق چوڭ تاڭ ئاتتۇردى دەپتۇ. دەپ دېگەندىن كېيىن ما گەپنى ئاڭلاپلا ئەمدى، فەئەسبەھە بىھەمدىللاھى بارىئەن دېگەن گەپ، يەنى ساقىيىپ قالدى، ئوبدان دېگەن گەپ بولدى ئەمدى. دېگەندىن كېيىن شۇڭا تۇتتى بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا قولىنى ئابباس. ئابباس تۇتۇپ دېدىكى، ئەلا تەراھۇ، ھەي، كۆرمەمسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى؟ سەن قەسەم ئاللاغىكى، مانا بەدەل ئەسا، بەدە سالاس، قەسەم ئاللاغىكى سەن ئۈچ كۈندىن كېيىن سەن ھاسىنىڭكى قۇلۇپ قالىسەن. يەنى بۇ ئادەم دەپتىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوبدان بولمىدى، ئۆلۈپ كېتىدۇ دەپ ئۇقۇپ قېپتۇ. ئۇنداق ئۇققان شۇ ئادەم. يەنى ئۈچ كۈندىن كېيىن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمەس، ھاسىنى كۆتۈرۈپ يۈرۈپ، مۇشۇ ھاسىنىڭكى قۇلۇپ، ھاسىنىڭكى كەينى مېڭە مانداق ئۇقۇپ قالسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاسىنى دەپتۇ. ئۆزى يوق. قەسەم ئاللاغا جەزمەن مەن گۇمان قىلىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى جەزمەن ۋاپات تاپتۇرىدۇ ئۆزىنىڭكى مۇشۇ كېسىلىدە. مۇشۇ كېسىلى ئۆلۈپ كېتىدۇ. سەن ئۇ بارىئەن، بارىئەن دەۋاتىسەن، ئۇنداقچۇ ئەمەس. پەس ئەگەر بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭ ئىچىمىزدە، مانا ئۆگەتكەن بولسا بىزنى. پەس ئەگەر بولغان بولسا بىزنىڭ ئىچىمىزدە، بىزنىڭ ئىلمىمىز شۇ بولغان بولسا. يەنى بىزنىڭ ئىچىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، شۇ نېمە دەپتۇ دېگەندىكىن، ۋە جەزمەن مەن تونۇدۇم مەن. مانا بەنى ئابدۇل مۇتتەلىپنىڭكى يۈزلىرىدە ئۆلۈمنى شۇ تونۇدۇم. يەنى ئابدۇل مۇتتەلىپنىڭ بالىلىرىنىڭكى ھەممىسىگە قارىسام، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى ئۆلۈپ كەتكۈدەك بىر ئەھۋالنى كۆردۈم دەيدۇ. سەن ئۇنداق بارىئەن، بارىئەن دېگەن بىلەن. ئانداق بولغاندىكىن بارغىنسەن، ئاپارغىنسەن بىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى شۇ ئاپا. ئۇ يەرگە ئاپا. سورايمىز بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، فىمەن يەكۇنۇل ئەمرۇ. كىمدە بولىدۇ ئىش؟ نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغاندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا خەلىپە بولىدىغان، يەنى ئەمىر ياكى خەلىپە دېگەن پادىشاھ، يەنى مەسئۇل كىشى كىم بولىدۇ؟ مۇشۇنى سورايمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ئەگەر بولسا، مانا بىزنىڭ ئىچىمىزدە، بىزدە، بىزنىڭكى ئىلمىمىز شۇ بولسا، يەنى پەس ئەگەر بولسا، فىنا ئەلىمنا. پەس ئەگەر بولغان بولسا، بۇ ئىشنىڭ ئۆزى بىزدە بولسا، يەنى ئابدۇل مۇتتەلىپنىڭكى نېمىسىگە، بالىلىرىنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مەندە ئۆلۈپ كەتكەندىن كېيىن مۇشۇ بولىدۇ دېسە، ئۇ چاغدا ئۇنى بىلىۋالىمىز. ئۇ چاغدا نېمە قىلىمىز؟ بىلىۋالىمىز. ئەگەر بولسا بۇ ئىشنىڭ ئۆزى بىزنىڭكى باشقىمىزدا بوپتۇ. يەنى سىز بولمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقىسى دەپتۇ. دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بىزنى بۇيرۇيدۇ ۋە بىزنى ئۇ كىشى بىزگە نېمە قىلىدۇ؟ ۋەسىيەت قىلىدۇ. ئۇنداق بولسا، سىلىدىن كېيىن، مەندىن كېيىن، مانا پالان ئادەم خەلىپە بولىدۇ، ئەمىر بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ ئەمىرگە ئەگىشىڭلار دەپ بىزگە ۋەسىيەت قىلىدۇ. نېمە قىلىدۇ؟ ۋەسىيەت قىلىدۇ. دېدى. دېگەندىن كېيىن دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، قەسەم ئاللاغا ئەگەر سوراپ قالساق، بۇ خەلىپە بولۇشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىزنى نېمە قىلىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى توسىدۇ دەيدۇ. بىزگە بەرمەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. چۈنكى نېمىشقا؟ ئىسلام دىنىدىكى بۇ ئەسلى نۇبۇۋۋەت، ئۇ تۈگەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن. نۇبۇۋۋەت بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن نېمە ئۇ؟ پادىشاھ نېمىلىك ئۇ چاغدا مەن ئەمىرلىك، خەلىپىلىك، يەنى مۇسۇلمانلارنىڭ باش رەئىس بولغان، رەئىسلىك. يەنى بۇ ئىشنىڭ ئۆزى ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللىچۇ بولغان. بولغاندىكىن ئەگەر ئۇنداق بولۇپ قالغان بولسا، بۇ، ئۇ نېمىدۇ؟ ۋىراسىي، پادىشاھنىڭ ئۆزى ۋىراس. يەنى ئاتىدىن بالىغا، بالىدىن بالىغا بولۇپ قالغان گەپ. بۇ نېمە ئەمەس، بۇ ئادالەتكە توغرىچۇ ئەمەس. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق بولۇپ قالسا، بىزنى توسىدۇ دېگىنى شۇ. ئۇ چاغدا نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ مۇھەممەد ئۆزى پادىشاھنى، ئاتا-ئانىسى پادىشاھ، ئىمپېراتور قۇرىمەن دەپ مۇشۇنداق قىپتىكەن دەيدىغان گەپ. بىزنى توسىدۇكى، بىزگە ئۇ پادىشاھنىڭ ئۆزى، مانا خەلىپىنىڭ ئۆزى ئەبەدەن ھېچقانداق ئادەم بىزگىچۇ بەرمەيدۇ. بۇ ئۇقۇپ كەپتۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. نېمىشقا؟ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ۋاپات بولۇشىنىڭ ئالدىدا ئۆزىگە، نامازنىڭ ئۆزىگە نېمە قىلدى؟ ئىمام بول دەپ نەچچە قېتىم دېدى. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ناماز ئوقۇۋاتقاننى كۆرۈپ، پەيغەمبەر نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى خوش بولۇپ كەتتى. ۋە ئۇنىڭدىن باشقا ئەبۇ بەكرىنىڭكى ئۆزىنىڭكى ئورنىدا بىر نائىب بولغانلىقىنىڭكى جىق ئالامەتلىرىچۇ بار. مانا مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىش ۋە ئۇنىڭدىن باشقا داۋاملىق بىر يەرگە بارسا، ئەبۇ بەكرى بىلەن بىللە بېرىپ، ئۇ يەردە مەسلىھەت قىلىشنىڭ ئۆزى شۇ. ئۇنىڭ مۇنۇ شۇ قىپتۇ ئەمدى. ۋە جەزمەن ھەر ئاينى سورايمەن بۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ۋە جەزمەن مەن بۇ ئىشنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەڭگۈ سورىمايمەن. پايدىسى يوق، دەپتۇ ئەمدى. دەپ مۇشۇنداق نېمە قىپتۇ بۇنى؟ دەپتۇ، دەيدۇ ئەمدى. ئاندىن بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئۇ ئىنسانلارنىڭ ئۆزى ئەبۇ نېمىدىن، ئەلى رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق تاڭ ئاتتۇردى دەپتۇ. مەن مۇشۇنداق تاڭ ئاتتۇردى دېگەن مۇشۇنداق گەپنى قىپتۇ. قان بولغاندىكىن ئۇ چاغدا بۇ دېيىشنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئەمدى دېمەك، يەنە مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مۇشۇنداق ھېلىقى، گەدەنلىشىپ، مۇشۇنداق، قولنى قوشۇپ، مۇشۇنداق كۆرۈشسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇ مۇئانەقەتنىڭكى ئۆزى، بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئوچۇق ئاشكارىچۇ يوق. ئەمما باشقا رىۋايەتتە باركەن. شۇنى ئىشارەت قىپتۇ. بابۇ مەن ئەجابە بى لەببەيك ۋە سەئدەيك. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، ئىجابەت، جاۋاب بەردى ئۇ كىشى لەببەيك ۋە سەئدەيك دەپ. بىر ئادەم يەنە بىر ئادەم قىچىرسا، شۇنىڭ بىلەن نېمە دەپ جاۋاب بېرىپتۇ؟ ۋە لەببەيك ۋە سەئدەيك دەپ جاۋاب بېرىپتۇ. مانا مۇشۇنداق دېسە، مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم يەنە بىر ئادەم، ھەي پالانى دەپ جاۋاب قىچىرغان بولسا، شۇ قىچىرغان ئادەمنى ۋاي لەببەيك سەئدەي دەپتۇ ئەرەبچىدە. بۇنداق دېسە ئۇ بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب. ئەمدى لەببەيك دېگەن گەپ. بىز بۇنى ئەمدى، نەھۋىي كىتابتىن ئوقۇدۇق. لەببەيك دېگەن گەپنىڭ ئۆزى بۇ مەپئۇل مۇتلەق بولۇپ، ئۇنىڭكى ئامىلى نېمە ئۇ؟ مەھزۇپ. نېمە دېگەن گەپ؟ لەببەيك دېگەن گەپ، مەن سىلىنىڭكى ئالدىلىرىدا، سىلىنىڭكى بۇيرۇقىغا، تائەتلىرىگە سىلى نېمە دېسە بۇيرۇسا، مەن قول قوشتۇم، مۇشۇنداق تۇردۇم. ئۆزلىرىگە نېمە دېسە ماقۇل دەپ مەن كەلدىم. خوش دېگەن نېمە بولىدۇ؟ ئۇيغۇرچىدا گەپ بولىدۇ. ئەمما بۇنىڭكى نېمىسى، ئەرەبچىنىڭ نېمىسى؟ نېمە ئۇ؟ لۇببەن، لۇببەن. يەنى لۇب دېگەن گەپ نېمىسى؟ ئەقامە فىل ماكان. يەنى بىر يەردە تۇرغاننىڭ ئۆزىنى ئەرەبچىدە لەببە دەيدۇ. لەببە يەلۇببۇ، لۇبۇب، يەنى لەب دەپچۇ ئاتايدىكەن. يەنى دېگەن گەپ، لەببەن، لەببەن بولۇپ، بۇنىڭكى، ئۇنىڭكى نېمىسى مەپئۇل مۇتلەق بولۇپ، بۇنىڭكى ئامىلى بولغان لەبەبتۇ دېگەن بۇ ئامىل بۇ يەردە مەھزۇپ. يەنى نېمە دېگەن گەپ؟ تۇردۇم مەن تۇرماقلىقى، تۇرماقلىقى دېگەن گەپ، مەن قايتا-قايتا تۇردۇم دېگەن گەپ. شۇ لەببەيك دېگەن گەپنىڭ ئۆزى ئاش لەببەن، لەببەن دېگەن ئاش ئىككى تەسنىيەنىڭكى نېمىسى ئۇ؟ ئىككى كەلىمىنىڭكى تەسنىيىسى. ئەمدى تەسنىيىسى بولغاندىن كېيىن بۇ نېمە دېگەن گەپ بولىدۇ؟ يەنە بىر گەپنىڭ ئۆزىدە، يەنى لەبەبتۇ ئىلبابەن بەئدە ئىلبابىن. مەن تۇردۇم، مەن سېنىڭ ئالدىڭدا تۇرغاندىن كېيىن بىر قاتار تۇردۇم. يەنى جىق تۇردۇم، مۇشۇنداق ئۆرۈش، مۇشۇنداق نېمىسى ماقۇل دەپ سېنىڭ مۇشۇ تۇردۇم دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ گەپ بولغاندىن كېيىن بۇ ئېتىباردا لەببەن ياكى لەببەن، ئۇنىڭ قىسقارتمىسى لەببەيك بولغاندىن كېيىن بۇنىڭ قارىتا بۇ ئانا كاپنى تەسنىيە قىلىش مۇشۇنداق ئوقۇلىدۇ. ئوقۇلۇپ مۇشۇ شەكىلدە بولىدۇ. بۇ شۇ، شۇ. يەنى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا نېمە دېگەن گەپ؟ ۋاي خوش، ئۆزۈڭنىڭ ئالدىدا مەن مۇشۇنداق قول قوشۇپ تۇرىمەن دەپ قول قوشۇپ تۇرغان گەپ. ئەمدى سەئدەي دېگەن نېمە گەپ؟ سەئدەي دېگەن گەپ يەنى سەئەدتۇكە، نېمە؟ سەئدە. مەن نېمە بولدۇم مەن؟ سادەن، سادەن ياكى مۇشۇنداق دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا مەن بەختلىك بولدۇم، بەختلىك بولدۇم. بەك خوش بولۇپ كەتتىم، بەختلىك بولۇپ كەتتىم، خوش بولۇپ كەتتىم دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن سادەي دېگەن گەپ، مەن سىلىنىڭكى ئالدىلىرىدا تۇرۇپ، سىلىنى كۆرۈپ، سىلىنىڭ خىزمىتىنى قىلىمەن دەپ، مەن مۇشۇنىڭ بىلەن ناھايىتى ئۈمىد نېمە قىلىۋاتىمەن ھازىر، بەخت ھېس قىلىپ، كۆڭلۈم خوش بولۇپ، مۇشۇنداقچۇ بولۇپ كېتىپ بارىمەن دېگەن نېمە ئۇ گەپ. سادەي دېگەن گەپ. مانا ئاشۇنداق دېسە، بىر ئادەم ئۆزى، ۋوي، مانا لەببەيك ئۆزۈڭ ئالدىدا تۇرىمەن، نېمىسى مەيلى، سېنىڭ ئالدىدا مۇشۇ خىزمەت قىلىۋالىمەن دەپ، مۇشۇنداق خۇشاللىق بولۇپ كېتىپ، مۇشۇنداق تۇرۇۋاتىمەن دەپتۇ، گەپنىڭ خۇلاسىسى. دېسە، ئۇ چاغ ئۆزى بولامدۇ، بولمامدۇ؟ مۇئاز رەزىياللاھۇ تائالا رىۋايەت، ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئەنەس بولسا مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى مۇئاز. مەن بولسام پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مىنگۈچى ئىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىدا بىر ئېشەك يا تۆگە مىنگۈچى ئىدىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، يا مۇئاز دېدى. دېگەندىكىن دېدىم مەن، لەببەيك ۋە سەئدەيك دېدىم. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرىقى گەپنى ئوخشاش ئۈچ قاتا دەپتۇ. يەنى دېمەك، ئۇ چاغنىڭ ئاشتاق دېگەن بولسا، چوڭ بىر مۆتەبەر بىر ئادەم ياكى رەئىس ياكى ئەھلى ئىلمى يا ئاتا-ئانا بولغان كىشىنىڭ ئۆزى بالا-ۋاقىلىرىغا مانا ئاشتاق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ بۇ بالىنىڭ ئۆزى ئەرەبچە، ئەرەب بولۇپ قالمىسا، لەببەيك سەئدەيك دېسە نېمە؟ دۇرۇس. شۇنىڭدەك ئۇيغۇر تىلى، ئۇيغۇر مىللىتىنىڭ ئىچىدە چىققان ئاشۇ ئىنسانلارنىڭ ئۆزىمۇ، ئۆزىنىڭ ئاتا-ئانىسى يا چوڭ ئادەملەر ئاشتاق قىچىرغان بولسا، ئۇ چاغنىڭ نېمە دەپتۇ؟ ۋاي خوش، ئۆزلىرىنىڭ ئالدىدا تۇرۇۋاتىمەن، نېمە خىزمەت بار؟ مەن سىلىنىڭ ئالدىدا تۇرۇپ مۇشتاق ناھايىتى ھۇزۇر-ھالاۋەت ئېلىپ، سىلىنىڭ بىر خىزمىتىڭنى قىلالاي دەيمەن، دەپ مۇشتاق دېسە نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. بۇ يەردە ھەددىدىن زىيادە ھېلىقى ھۆرمەت قىلدى، ئۇ ھېلىقى باشقا نەرسىگە ئىبادەت قانداق بولدى دېگەن ئىش بولمايدىكەن دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئايا بىلەمسەن ئاللانىڭكى ئۆزىنىڭكى بەندىلىرىنىڭ ئۈستىگە نېمە ھەققى بار؟ دېدى. دېگەن دېدىم مەن، ياق، بىلمەيمەن دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللانىڭكى بەندىلەرنىڭ ئۈستىدىكى ھەققى، بەندىلەرنىڭكى ئۆزى ئاللاغا نېمە قىلغاي؟ ئىبادەت قىلغاي. مانا ئىبادەت قىلىش جەريانىدا بۇلار ئاللاغا ھېچقانداق نەرسىدە، نە زاتىدا، نە قىلىقىدا، نە سۈپىتىنىڭ ئۆزىدە شېرىكچۇ كەلتۈرمىگەي. مانا بۇ ئاللانىڭكى بەندىلىرىنىڭ ئۈستىدىكى ھەققىچۇ مانا مۇشۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئازراقچۇ ماڭدى. مەن دېدى، يا مۇئاز دېگەندىن كېيىن يەنە دېدىم مەن، لەببەيك ۋە سەئدەيك دېدىم. دېسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئايا بىلەمسەن بەندىلەرنىڭكى ئاللانىڭ ئۈستىدىكى نېمە ھەققى بار؟ قاچانكى بۇ ئىشنى قىلسا، يەنى ئۇ بەندە ئاللاغا ئىبادەت قىپتۇ. ئۇنداق بولغان ئىبادەت قىلغاندىن كېيىن بۇ بەندىلەرنىڭ ئاللانىڭ ئۈستىدە بۇنى قارشى نېمە ھەققى بار؟ دېگەندىن كېيىن مانا، دېگەندىن كېيىن قاچان قىلسا دېسەم، شۇكى مانا دېدى دەپ ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەللا يۇئەززىبەھۇم. يەنى ئاللا تائالا ئۇ بەندىلەرنىڭ ئاللانىڭ ئۈستىدىكى ھەققىلىرى، مانا ئۈستىدىكى ھەققى نېمە ئىكەن؟ ئاللا ئۇلارنى ئازابلىماسلىق، دوزاخچۇ ئەكىرمەسلىك دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. دېمەك، مۇشۇ ھەدىسكە ئاساسەن لەببەيك ۋە سەئدەيك نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزى بىر قانچە قېتىم يۇقىرىچە ئۆتۈپ كەتتى. بۇ يەردە ئەمدى ئەسلىدە ئاللا تائالانىڭكى، مانا بەندىلەرنىڭكى ئاللانىڭ ئۈستىدە ھەققىچۇ يوق. نېمىشقا؟ ئاللانىڭ ھەققىچۇ دېگىلى بولمايدۇ. ئەمدى بۇ يەردە تاماسۇل دەيدىغان گەپ بار. ئاللانىڭكى بەندىلىرىنىڭ ئۈستىدىكى ھەققى زادى ئاللا تائالا بەندىنى نېمە ئۈچۈن ياراتتى؟ ۋەما خەلەقتۇل جىننە ۋەل ئىنسە ئىللا لىيەئبۇدۇن بولغان ئىبادەت قىلىش مەقسىتى ياراتقاندىكىن، جەزمەن مانا بەندىلەر، ئاللانىڭ بەندىلەرنىڭ ئۈستىگە ئاللا ئۆزى ئۈچۈن قۇلچىلىق قىلىش. بۇ نېمە مۇۋاپىق؟ ئەمما بۇ بەندىلەرنىڭ ئاللانىڭ ئۈستىگە ھېچقانداق ھەققى بولمايدۇ. نېمىشقا؟ ھەققى بولمايدۇ دېگەن گەپ، ئۇ بەندىلەرنىڭكى نەرسە كېرەكنى ئۆزى بىر نەرسە كېرەك ئاللا ئۆتۈپ قالدى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بىر ئىش يوق. ئاللا تائالانىڭكى جەننەتكە ئەكىرىشنىڭ ئۆزى ئۆزىنىڭكى رەھمىتى بىلەن نېمە قىلىدۇ؟ ئەكىرىدۇ. ئۇ جەننەت دېگەن ھەددىدىن زىيادە ئادەم كۆڭلى كېچىپ باقمىغان، قۇلاق ئاڭلاپ باقمىغان، كۆز ئاڭلاپ باقمىغان، ئۇ يەردە ئۆلۈمدىن يوق، پەقەت ئۆلۈم دېگەن نەرسە يوق، پەقەت ئۇ يەردە راھەتلىنىش بولغاندىكىن، ئۇ يەردە زامان يوق، ماكان نەچچە مىليارد، نەچچە تىرىليون يىل دەيلى، ئۇ زامان يوق زادى. ئاشتاق ياشاپ كەتتىمىز دەيدىغان گەپ. ئەمدى ئۇ يەرگە ئاپىرىپ 60-70 يىل بۇ ئادەم بۇ دۇنيانىڭ ئۆزىدە ئىبادەت قىلىپ، ئاللانىڭ نېمىسىگە. مەن ئاشۇنىڭغا ئىگە بولمىسا ئەقلىي تەرەپتىن توغرا بولمايدۇ. شۇڭا بۇ نېمە دەيمىز ئۇنى؟ بۇ گەپنىڭ ئۆزىگە ئوخشاش تاۋاپۇق دەمدۇ ھېلىقى ئىلمۇل بەدىئدا. مانا مۇشۇ گەپنى شۇ ئاشتاقچۇ دەۋاتقان گەپ. بولمىسا ھەققىچۇ يوق. دېدى زەيد ئىبن ۋەھب. ھېدىس بايان قىلىپ بەردى بىزگە، ۋاللاھى ئەبۇ زەبىر، ئەبۇ زەر، رەبزە دېگەن جايدا. مەدىنەمدىكى رەبزە دەپ بىر جاي بار. ھازىر رەبزە دەمدىكەن شۇ جايدا. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئەبۇ زەر. ئەمدى بۇ ئەبۇ زەر دەپ رىۋايەت قىلىپتۇ. مانا يەنە باشقا رىۋايەتلەردە، نېمە، مۇئاز. ئەبۇ زەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، سالمانمۇ شۇ رىۋايەتكەن، مۇئازمۇ دېگەن باشقا رىۋايەتتە شۇنداق بىر بارمىش. مۇئاز ئىبن جەبەل. دېدى ئەبۇ زەر، بىر مەن ماڭىتىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللىچۇ ماڭىتىم مەدىنەمنىڭكى قىزىق سايلىرىدا كەچقۇرۇنچۇ بىللىچۇ ماڭىتىم. شۇنىڭ بىلەن قارشىلىۋالدى بىزنى ئۇھۇد تاغ. شۇ كېتىپ بارساق كەچتە ناھايىتى قىزىق جاي، تاشلىق. ئاشۇ يەرگە كىرىپ بارساق ئۇھۇد تاغ ئۇچۇشۇپ قالدى. ئۇھۇد تاغچۇ ئۇچقاچتۇق. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى، يا ئەبا زەر، مەن ياخشى كۆرمەيمەن، شۇنىڭكى جەزمەن ئۇھۇد تاغ مەن ئۈچۈن بىر ئالتۇن بولسا ئىكەن، دېگەندىچۇ مەن ئالتۇننى ياخشى كۆرمەيمەن. يەنى ئالتۇن تاغدەك بىر ئالتۇن بۇ نېمە؟ ئۇھۇد تاغدا بىر ئالتۇن بولسا، مەن بۇنىڭ ئۈچۈن ياخشى كۆرمەيمەن. مەن كېلىدۇ، مەن بۇ ئالتۇن تاغنىڭ ئۆزى ماڭا كېچىدە كېلىدۇ ياكى ئۈچ كۈنچۇ كېلىدۇ. يەنى كېچىدە كېلىپ، ئۇ ئالتۇن تاغنىڭ ئۆزى يا ئۈچ كۈن كېلىپ، ئاقىم-ئاقىم مۇشۇنداق قىلىشنى مەن ياخشى كۆرمەيمەن. ۋالاكىن مانا ئۈچ كۈن كېلىدۇ، مېنىڭ قېشىمدا شۇ تاغدىن 1 دىنار. شۇ ئالتۇندەك، ئاۋۇ تاغدەك بولۇپ كەتكەن شۇ ئالتۇننىڭ ئۆزى بىر كېچە يا ئۈچ كۈن مېنىڭ قېشىمدا ئۇنداق تۇرۇشى، ئۆزىنىڭ بۇنى مېنىڭ قېشىمدا تۇرۇپ، ئۆيۈمدە، يېنىمدا، يا يانچۇقۇمدا تۇرۇشى، بۇنى ياخشى كۆرمەيمەن. لېكىن مەن كۈتىمەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئالتۇننىڭ ئۆزى ئەگەر بىر كېچە تۇرۇپ قالسا يا ئۈچ كۈن تۇرۇپ قالسا، قەرز ئۈچۈن بولىدۇ. مېنىڭ قەرزىم بولۇپ قالسا، قەرزىمنى بېرىمەن دەپ، يا ئىگىسى تاپالماي، يا كېچىكىپ كېلىپ، مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ ئۆيۈمدە، مېنىڭ يېنىمدا شۇ ئالتۇننىڭ ئۆزىنى ئاشتاق كىچىككىنە بىر قىسمى بولۇپ قالسا، ئۇ چاغدا مەن ياخشى كۆرىمەن. بولمىسا ئالتۇن كۈمۈش ھەرگىز ئۇ بىر كېچە قېلىپ قالىدىغان، يا ئىككى، ئۈچ كۈن قېلىپ قالغان، ئۇنى مەن ياخشى كۆرمەيمەن. مېنىڭكى دەپچۇ ئۇنى ياخشى كۆرمەيمەن. لېكىن شۇكى دېگەيمەن، شۇ ئالتۇن كۈمۈشكە، شۇ ئالتۇن كۈمۈشنىڭ ئۆزىنى ئاللانىڭكى بەندىلىرىدە مەن مۇشتاق، مۇشتاق بېرىۋاتسامكى دەيمەن. ماڭىچۇ بولما. ئۇھۇد تاغدەك ئالتۇنۇم بولسا، بۇنىڭكى ئۆزى مېنىڭكى قېشىمدا بىر ئىككى كۈن يا بىر كېچە تۇرۇپ قېلىپ، قەرزدىن باشقا، ئۇنداق تۇرۇپ ھەرگىز ياخشى كۆرمەيمەن. ئاشۇنى ئاپىرىپ، ئاللانىڭ بەندىلىرى بولغان ھەممىسىگە مۇشۇنداق قۇچاقلاپ، مۇشۇنداق، مۇشۇنداق بېرىۋاتسامكەن دەيمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ۋە كۆرسەتتى، دەيدۇ بۇ ھېلىقى ياكى زەيد ئىبن ۋەھب، ياكى ئەمەش دەيدۇ. بىزگە مۇشۇنداق قولدا كۆرسىتىپتۇ. ئاندىن كېيىن دېدى، يا ئەبا زەر، دېگەندىن كېيىن دېدىم مەن، لەببەيك ۋە سەئدەيك دېدىم. يا رەسۇلۇللا دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەل ئەكسەرۇن ھۇمۇل ئەقەللۇن. مانا كۆپ پۇل ماللىق ئىنسانلار، كۆپ دەپى دۇنياسى بار ئىنسانلار، ئۇلار نېمىدۇر؟ ماھىيەتتە ئازدۇر. نەدە؟ قىيامەتتە. ما دۇنيادا ئۇ ئادەمنىڭ ماللىرى ناھايىتى جىق. جىق بولسىمۇ، لېكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ مالنى ئۆزى توغرا بىر جەھەتتە ئىشلەتمىسە، ئاشۇنداق چىمەلدەك، ئىشلىمەي، بىر يەرگە ئىشلەتمەي، يىغىۋېرىپ قىلسا، بۇ ئادەملەرنىڭكى قىيامەت بارغان ۋاقتىدا ئەڭ ساۋاب ئاز قاتاردا بولىدۇ. لېكىن ئانداق بىر كىشىكى مانا نېمە قىلدى؟ دېدى ئۇ كىشى، مەن مۇنداق، مۇنداقچۇ دېدى. يەنى ئانداق بىر كىشىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق، مۇنداق دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ؟ ئەگەر ئالتۇنى ما دۇنيادا پۇل دۇنياسى جىق بولسىمۇ، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى خەققە ئېھسان قىلىشتا مەن مۇشتاق، مۇشتاقچۇ بەردى قولۇڭدا. مۇشتاق بەرسە ئۇ چاغدا بۇ ئازچۇ بولمايدۇ دەيدۇ. ئاندىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا، ماكانەك دەپتۇ. جايىنى شۈكتۈپتۇ. مىدىرما، لا تەبرە. يا ئەبا زەر، ھەتتاكى مەن قايتقان قەدەرچە شۈكتۇ دەپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كېتىپ قالدى، ھەتتاكى مەندىن غايىب بولدى. شۇنىڭ بىلەن ئاڭلىدىم مەن بىر ئاۋازنى. بىر ئاۋازنى ئاڭلىدىم دەيدۇ. گۇرۇڭ گۇرۇڭ قىلغان. شۇ قورقتۇم مەن، شۇكى بولۇپ قالغاي، توغرا قىلىنغان بولۇپ قالغاي پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر خىل نەرسە سۇيىقەست ياكى بىر نەرسە توغرا قىلىپ، يالغۇز بىر يەردە بولغاندىكىن، ئاشۇنداق بولۇپ قالامدۇ دەپ مەن قورقۇپ كەتتىم دەيدۇ. قورقۇپ قالدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن ئىرادە قىلدىم، مەن باراي دەپچۇ ئىرادە قىلدىم. ئاندىن كېيىن ئەسلەپ قالدىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى لا تەبرەھ، مىدىرماي شۈكتۇ دېگەن گەپنى ئۆزىنى ئەسلىدىم. شۇڭا تۇردۇم دەيدۇ. دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئەمدى تۇرغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى بىر مەزگىلدىن. شۇڭا دېدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، يا رەسۇلۇللا، بىر ئاۋازنى ئاڭلىدىم. شۇ قورقتۇم مەن شۇكى، توغرا بولۇپ قالغان سېنىڭكى بىر سۇيىقەست. يامان ئىشنىڭ بىرسى توغرا بولۇپ قورقۇپ قالدىم. دەپ ئاشۇنى دېدىم. ئاندىن كېيىن، زىكىر قىلدىم، سىلىنىڭكى سۆزلىرىڭكى لا تەبرەھ دېگەن گەپنى ئەسلەپ، ئاندىن كېيىن شۈكچۇ تۇردۇم، پەقۇمتۇ. ئاشۇ مۇقىمچۇ تۇردۇم. مىدىرلىماي دېگەندىكى دېدى پەيغەمبەر. ئۇ ئاۋازنىڭ ئۆزى جىبرىئىل. كەلدى ماڭا جىبرىئىل، ماڭا كېلىپ، ماڭا خەۋەر بەردىكى، شۇنى جەزمەن، بىر ئادەمكى ئۆلگەن بولسا مېنىڭ ئۈممىتىمدىن، شېرىك كەلتۈرمەيدۇ ئاللاغا ھېچقانداق بىر شەيئىدە، ئۇ ئادەم جەننەتكە كىرىدۇ دەپ مۇشۇ خەۋەرنى شۇ بەرگەن. ئاشۇ ئاۋازنى ئاڭلىغان ئاۋاز شۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. يەنى بىر ئادەم شېرىك كەلتۈرمىگەن بولسا، ئۇ ئادەم قانچە گۇناھ قىلىپ كەتكەن بولسا، ئۇنى تۆۋە قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ دوزاخقىچۇ، جەننەتكىچۇ كىرىدۇ. نېمە قىلمىدۇ؟ دوزاخقىچۇ كىرمەيدۇ، جەننەتكە كىرىدۇ. ھامان بىر كۈن جەننەتكە كىرىدۇ. ئەمما تۆۋە قىلماي ئەگەر ئاشۇنداق كىرىپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭكى قانداق ئىكەنلىكى ئاللا مۇپەۋۋەز. ئەگەر ئاللا قوبۇل قىلماي، بۇنى جازالاپ، ئاشۇ قىلغان گۇناھىنى ئۆزىنىڭ جازاسىنى تارتىپ، ئاندىن كېيىن ئەچىقىمەن دېسە، يەنە مەڭگۈ، مەڭگۈ دوزاختا قالماي، ئاخىرى جەننەتكە چىقىدىغان گەپ يەنە. جەننەتكە كىرىدۇ دەيدۇ، ھامان بىر كۈنى. دېگەن دېدىم مەن، يا رەسۇلاللا، ۋە ئەگەر زىنا قىلسىمۇ، ئوغرىلىق قىلسىمۇ شۇنداق بولامدۇ؟ ئەڭ ئېغىر گۇناھ مانا مۇشۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە ئەگەر چەندىكى زىنا قىلسىمۇ ۋە ئوغرىلىق قىلسىمۇ شۇنداق بولىدۇ. دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئىككى گۇناھنىڭ ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا گۇناھ كەبىرە دەۋاتقان ئۆزى ئىنساننىڭ، كىشىلەرنىڭ ھەققىلا بولمىسا، بۇ بەندە بىلەن ئاللانىڭ ئوتتۇرىسىدىكى گۇناھ. بۇ گۇناھنى قىلىش بىلەن بۇ ئادەمنىڭكى دىندىنچۇ چىقىپ كەتمەيدۇ. مۇرتەتچۇ بولۇپ كەتمەيدۇ. مۇرتەت بولۇپ كەتمەيدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ قىلغان ئىشنىڭ ئۆزى ھالال سانىمىسا، ماڭا نېمە ئىشىم، مېنىڭ ئەركىنلىكىم ھازىر، ئەركىن يەرگە چىقتىم دەيلى مەسىلەن. ھازىر ئۇ چاغ قىلىمەنمۇ، ئانىڭ بىلەن يۈرىمەنمۇ، زىنا قىلىمەن، نېمە ئىكەن ئۇ؟ دەپ ئاشۇ ئۇقۇپ تۇرۇپ، ئۇنىڭكى ئۆزى زاڭلىق قىپتۇ ياكى ئىنكار قىپتۇ. ئۇنى ئۇنىماپتۇ. ھاقارەتلەپتۇ. مۇشۇنداق بولسا دىندىن چىقىپ كېتىدۇ. ئەمما مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئىنسانلىق يۈزىسىدىن ئاشۇنداق بىر خاتا ئىشنى قىلىپ قويۇپ، يا ئوغرىلاپ قويۇپتۇ، يا بىر زىنا قىلىپ قويغان بولسا، مەن ئۇ چاغدا بۇ دۇنيانىڭ ئۆزىنى جازالىمىغانلا بولسا، ئۇ چاغدا قانداق قىلغان گەپ؟ بۇ ئادەمنىڭ ئۆزى جەزمەن ئۆلگەندىن كېيىن جەننەتكىچۇ كىرىدۇ. دىندىن چىقىپ كەتمەيدۇ. بىزنىڭ ئېتىقادىمىزچۇ مۇشۇ. دېگەن دېدى پەيغەمبەر، ۋە ئەگەر زىنا قىلسىمۇ، ئوغرىلىق قىلسىمۇ شۇنداق بولىدۇ، دەپ شۇنداقچۇ دېدى. دېگەن دېدىم مەن زەيد ئۈچۈن، ئەمدى ھېلىقى ئەمەش دەپتۇ. جەزمەن شەن يەتتى ماڭا شۇنىڭكى جەزمەن بۇ ئەبۇ دەردا دېگەن كىشى يەتتى دېدىم دەيدۇ. يەنى بۇ ھەدىسنىڭ ئۆزى رىۋايەت قىلغان ئادەم بۇ ھېلىقى ئەبۇ زەر ئەمەس، ئەبۇ دەردا مېنى رىۋايەت قىلدى دەپ دېدىم دەيدۇ. دېگەندە دېدى ئۇ ھېلىقى زەيد، گۇۋاھلىق بېرىمەن، ھەر ئاينى ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا بۇ ھەدىسنى ئەبۇ زەر رەبزە دېگەن جايدا دېدى. دېدى ئەمەش. ۋە ھەدىس بايان قىلدى ماڭا ئەبۇ سالىھ، ئەبى دەردادىن ئۇ يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنى. ۋە دېدى ئەبۇ شۇئەيب ئەمەشتىن، يەمكۇسۇ ئىندى فەۋقە سالاسىن. يەنى تۇرىدۇ شۇ ئالتۇن مېنىڭ قېشىمدا 3 كۈندىن يۇقىرى تۇرىدۇ، مەن بۇنى ھەرگىز ياخشى كۆرمەيمەن. ۋاي ئالتۇن دەپ، بەزى ئادەملەر بار يا، خەقنىڭ پۇلى بولسىمۇ ئۆزىنىڭكى يېنى ساقلىۋېلىش، ئۆزىنىڭكى مۈلكىنى دارىسى شۇنداق لەززەت ھېسابلايدىغان. شۇڭا بەرمەيدۇ. نىجىس ئىنسان بولغاندىكىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداقچۇ قىلمايدۇ. مۇنداق بىر ئىنسانلارمۇ بار. بۇ بىر بابتۇر. قوپقۇزمايدۇ بىر ئادەم يەنە بىر ئادەمنى ئۆزىنىڭكى تۇرۇۋاتقان ئورنىچۇ قوپتۇرۇپ، ئۇ ئادەم ئورنىچۇ تۇرۇشقىچۇ بولمايدۇ. يەنى بىر ئادەم بىر يەردە ئولتۇرۇپتۇ. ئولتۇرغان بولسا، ئۇ يەردىكى ئادەمنى قوپتۇرۇپ، ئۇنىڭكى ئورنىغا بۇ ئادەم كېلىپ ئولتۇرسىچۇ بولمايدۇ. ئۇنداقچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، قوپتۇرمايدۇ بىر ئادەم يەنە بىر ئادەمنى شۇ ئادەمنىڭكى تۇرۇۋاتقان جايىدىن، ئاندىن كېيىن ئۇ ئادەم ئۇ جايدا ئولتۇرىدۇ. ئۇنداق ئىشنى چۇ قىلمايدۇ مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم. نەگە كەلسە شۇ يەردىچۇ تۇرىدۇ، دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى بۇنىڭغا دېدى، دەيدۇ. مانا بۇ ئەسلى ئەخلاق يۈزىسىدىنمۇچۇ بۇ نېمە توغرا. ئەمدى ئۇ يەرنىڭ ئۆزىدە بۇرۇندىن ئەگەر ئۇ ئادەم ئولتۇرغان بولسا، كىم بۇ يەرگە باشتا كەلگەن بولسا، ئۇ يەردە ئولتۇرۇشنىڭكى ھەققى ئۇ ئادەمنىڭ بولىدۇ. ئاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئۇنى قوپتۇرۇپ، مەن بەك ئالىم ياكى پالانى ياكى مەن ھوقۇقدار دەپ ئولتۇرۇپ، ئۇنى ئاپىرىپ ئۇنداق نېمە قىلىشنىڭكى قوپتۇرۇپ ئولتۇرۇشنىڭ ئۆزى بولمايدۇ. ئەمما ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى، ما كاتتا ئادەمكەن، ئۇنداق بولما جايىمنى بېرەي دەپ ئۆزىنىڭ ھەققى بولغاننى ئۆتۈنۈپ بەرسە ئۆز ئىختىيارى بىلەن، ئۇ چاغدا نېمە ئۇ دۇرۇس. بولمىسا نېمە ئەمەس ئۇ؟ قەتئىيچۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ بىر بابتۇر. إذا قيل لكم تفسحوا في المجالس فافسحوا يفسح الله لكم وإذا قيل انشزوا فانشزوا دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ. ئەمدى يۇقىرىدا بىر ئادەم كىرىپ، ئۇ يەردە ئىككىنچى بىر ئادەم قوپتۇرۇپ، ئۇ يەردە نېمە قىلمايدىغان بولدى؟ ئولتۇرۇشچۇ بولمايدىغان بولدى. ئەمما ئۆز ئىختىيارى بېرىپتۇ ئادەم، ۋاي ئولتۇرسا مەن ئولتۇرمايمەن دېسە، ئۇ چاغدا مەيلى. بولمىسا زورىمۇ زور ئاپىرىپ ئۇنداق قىلىشقا بولمايدۇ. ئەمدى ما ئايەتنىڭ ئۆزىدە ما بابنى ئوقۇش ئارقىلىق ئىمام بۇخارىي مۇنداق دەيدۇ. بۇ ئايەت مۇنداق دېدى. قاچانكى سىلىگە تەپەسسەھۇ دېيىلسە، يەنى نېمە قىلىڭلار؟ جاينىڭ ئۆزىنى قوپۇڭ دېمەك، كەڭرى قىلىڭلار، ئېچىپ بېرىڭلار. ما ئادەم كېلىپ ئولتۇرسۇن دېسە، ئۇ چاغدا قانداق قىلىڭلار؟ ئۇ چاغدا پەپسەھۇ. ئۇ چاغدا ئۇ جاينى كەڭرىتىپ بېرىڭلار. ئادەم يەنە كېلىپ، مانا قىسىلىپ بولسىمۇ، بۇ يەر نېمە قىلسۇن؟ ئولتۇرسۇن، ئەمما قوپۇشقا بولمايدۇ دەيدۇ. قوپتۇرۇش بولمايدۇ. شۇنداق قىلساڭ، ئاللا تائالا سىلىگىچۇ يايىدۇ، نېمىنى كەڭرى قىلىپ بېرىدۇ؟ رىزقىنى، بەرىكىتىنى، پەتىسىنى ۋە ياخشىلىق، سالامەتلىك ئىشىنى سىلىگىچۇ قىلىپ بېرىدۇ. ئۇ چاغدا ياق، مېنىڭكى دەپ باشلاپ تۇرۇۋالسا، ئاللا بۇنى تار قىلغان گەپ. ئىش ئەپلەشمەيدىغان گەپ. قاچانكى دېيىلسە سىلىگە، نېمە قىلىڭلار؟ قوپۇڭلار دېسە، يەنى، وإذا قيل انشزوا انشزوا. قاچانكى قوپۇڭلار، رەپكە كۆتۈرۈلۈڭلار دېسە، نېمە قىلىڭلار؟ كۆتۈرۈلۈپ كېتىڭلار. نېمە قىلىڭ ئۇ چاغدا؟ قالغان ئادەملەرنىڭ ئۆزى، مەسىلەن، مەسئۇل بولغان كىشىلەرنىڭ ئۆزى، ئادەم توغرا يەردە ئولتۇرۇۋېپتۇ. ئولتۇرۇۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا ئىمامكەن، ياكى ئۇ ئادەم دەرس ئۆگىتىپ، يا بىر ئىش قىلىدىغان ئىشكەن. ئۇ چاغ ئۇ يەردە تۇرۇپ، يا قوپۇڭلار دېسە، دەرھال سىلەر ئۇ چاغدا كېتىڭلار، قوپۇپ كېتىڭلار. قوپۇپ ئادەمچۇ بېرىڭلار دېگەن نېمە ئايەت؟ مۇشۇنداق دەيدۇ، بۇ ئايەتنىڭ ئۈستىگە بابتا. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. شۇكى تۇرغۇزۇلغان بىر ئادەمنى ئۆزىنىڭكى مەجلىسىدىن، تۇرغان جايىدىن ۋە ئۇ جاينىڭ ئۆزىدە يەنە بىر ئادەم ئولتۇرۇشنى نېمە قىلدى؟ توستى. ۋەلىكىن نېمە قىلىڭلار؟ ئاشۇنداق بولۇپ قالسا، تەپەسسەھۇ. كەڭرى قىلىپ بېرىڭلار. نېمە قىلىڭلار؟ سەل ئۇنى يەر ئېچىپ بېرىڭلار. ئاشۇنداق قىلىڭلار، تەۋەسسۇ قىلىڭلار. كەڭرىچۇ قىلىڭلار. بىر ئادەم ئەشەگە كەلمەكچى بولغان بولسا. ۋە بىرتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەكرۇھ، كەرىھ كۆردى. شۇكى بىر ئادەم ئۆزىنىڭ جايىدا نېمە قىلغاي، تۇرغاي، ئاندىن كېيىن ئۇ ئادەم ئۇنىڭ ئورنىدىچۇ ئولتۇرۇۋالغاي. بۇنى سەت كۆردى. ئەگەر ئاشۇ تۇرغۇزۇپ كەتسە، ئۆزى قوپماي، ئىككى تەرەپكە مۇنداق سىغدۇرۇپ، ئاندىن كېيىن ئا ئادەمگە بىر يەر ئېچىپ بېرىپ، مۇشۇنداق قىلىشچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ ئەخلاق، ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى ئىش دەيدۇ ئەمدى. بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، تۇردى ئۇ كىشى ئۆزىنىڭكى تۇرۇۋاتقان جايىدىن يا ئۆزىنىڭ ئۆيىدىن نېمە قىلدى؟ قوپ ئۆرۈتۈشۈ تۇردى. ۋە ئىزىن سورىمىدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ھەمراھلىرىدىن نېمە قىلماپتۇ؟ ئىزىن سورىماپتۇ. يەنى ئۇ ئادەم بىر نەچچە ئادەم مېھمان قىپتىكەن. مېھمان قىپ ئۇ چاغدا بۇ مېھماندىن سورىمايلا ئۇ ئادەم ئۇ يەردە قوپتۇ. چىقىپ كېتىمەن دەپ. ياكى ئۇ ئادەم ئۆزى نېمە قىپتۇ؟ تەييارلاپتۇ قوپۇپ كېتىشكە. ھەم قوپاي دەپ مۇنداق ھەرىكەت مۇشۇنداق قىپتۇ. نېمىشقا؟ قالغان ئىنسانلار قانداق قىلسۇن، ئەمدى قوپسۇن، بۇ يەردە ئولتۇرمىسۇن ئۇزۇن دەپ مۇشۇنداق قىلغان بولسا، بۇ قانداق بولىدۇ؟ بولامدۇ، دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەنەس. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جەھشنىڭ قىزى زەينەپنى مەن ئېلىۋىدى، قىچىدى پەيغەمبەر زىياپەتكە ئىنسانلارنى قىچىرىپتۇ. ۋاي، توي قىلدىم دەپ. ئاندىن كېيىن بۇلار ئولتۇردى، بۇلار شۇ ئۆيدىچۇ ئولتۇردى، ھالىكى سۆزلىشىدۇ. ئۇنىڭ گېپىنى، بۇنىڭ گېپىنى شۇ ئولتۇرۇشىدۇ. شۇنىڭ بىلەن دېدى ئەنەس، شۇنىڭ بىلەن تۇتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، گوياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن تەييارلاندى نېمىگە؟ ئۆرە قوپۇشقا تەييارلاندى. ئۇ تەييارلانغاندەك، ئاشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىچۇ نېمە قىلىشقا، قوپۇشقا باشلىدى. مەن دەپ مۇشۇنداق ھەرىكەت مۇشۇنداق قىلدى. يەنە ئۇلار نېمە قىلمىدى؟ قوپمىدى. يەنى ئۈچ ئادەم قالغانلا قوپىدۇ، لېكىن ئۈچ ئادەم قېلىپ قالىدۇ. يەنى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنى مېنى كۆرۈۋىدى، رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۆرە قوپۇپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قوپقاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئىنسانلارنىڭ ئىچىدىن قوپقان كىشى شۇ قوپۇپ ئۇمۇ كەتتى. لېكىن ئۈچ ئادەم قېلىپ قالدى. ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن كەلدى، تا شۇكى كىرگەن، يەنە ھېلىقى قوم يەنە ئولتۇرىدۇ. ئاندىن كېيىن ئولتۇرغاندىن كېيىن جەزمەن ئاندىن كېيىن ئۇلار تۇردى، ئۇلار قوپتى، شۇنىڭ بىلەن كېتىپ قالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ قىسقا ھەدىسنىڭ ئۆزى. ئاندىن كېيىن دېدى ئەنەس، شۇڭا كەلدىم مەن، خەۋەر بەردىم كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، جەزمەن ئۇلار مانا كېتىپتۇ دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى، ئۇندىن كېيىنچۇ شۇ ئۆيگىچۇ كىرىپ كەتتى. كىرىپ شۇنىڭ بىلەن مەن باردىم، مەن ھالىتىگە كىرىمەن، شۇنىڭ بىلەن مەنمۇ كىرەي، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىدىن ئۆيگە دەپ قىلسام، ساڭگىلاتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجاب پەردىنى، مەن بىلەن ئۆزۈم ئوتتۇرىدا نېمە قىلدى؟ ساڭگىلاتتى. ساڭگىلاتتى، سەن كىرمە دېمەكچى ئەمدى. ۋە چۈشىدۇ ئاللا تائالا، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا يەدخۇلۇ بۇيۇتەن نەبى ئىللا ئەن يۇئزەنە لەكۇم دېگەن ئايەتنى، زالىكۇم كانە ئىنداللاھى ئەزىمەن دېگەن ئايەت، مۇشۇ ئايەتنى شۇ ۋاقىتتا نېمە قىلغان؟ مانا ھىجاب ئايىتى دېگەن ئايەت شۇ. شۇ چاغدا چۈشكەن. ئانداق بولغاندىكىن ئۆينىڭكى ئىگىسى بولغان ئادەم مېھماننى قىچىرىپ ئاشتا ھەرىكەت قىلسا نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن، خاتاچۇ ئەمەسكەن دەيدۇ. يەنى ھۆرمەتسىزچۇ بولمايدىكەن دېگەن نېمە ئۇ گەپ. بابۇل ئىختىبائى بىل يەدى ۋە ھۇۋەل قۇرپۇسائۇ. مانا بۇ زوڭزىيىپ ئولتۇرۇشنىڭكى بابىدۇر، قول بىلەن. قول بىلەن نېمە قىلىش؟ زوڭزىيىپ ئولتۇرۇش. يەنى ئىختىبا دېگەن نېمە گەپ؟ ئىختىبا دېگەن گەپنى سۆڭگەچ، ئىككى سۆڭگەچ يەرگە قويۇپ، ئىككى تىزنى زاڭاق ئەكىرىپ، قورساق چاپلاپ، مۇشۇنداق قولنى مۇنداق تۇتۇپ ئولتۇرغاننى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىختىبا دەيدۇ. يەنى مۇشۇنداق، ئۇنى ئەسلىدە ئەرەب تىلىدا قۇرپۇسا دەيدىكەن. مانا مۇشۇنداق ئولتۇرۇشنىڭ ئۆزى بولامدۇ، بولمامدۇ؟ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، مەن كەبىنىڭكى مەيدانىدا مەن ئىختىبا قىلغان ھالەتتە ئۆزىنىڭكى قولى بىلەن مۇشۇنداق. يەنى ئۆزىنىڭ قولى بىلەن ئاشۇ سۆڭگىچىنى يەرگە تەگكۈزۈپ، ئىككى يوتىسىنىڭ تىزىنىڭ ئۆزىنى ما زاڭاققا، قورساققا مۇنداق يوتىسىنىڭ ئۆزىنى تەگكۈزۈپ، قولىنى مۇنداق تۇتۇپچۇ، مۇشۇنداق ئولتۇرغاننى كۆردۈم. يەنى ئاشۇنداق ئولتۇرسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ. ئەمدى بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى بۇنداق ئولتۇرسا بولمايدۇ دېگەن بىر رىۋايەت بار. بۇنىڭغا ئاساسەن، مانا ئولتۇرسا نېمە قىلمايدۇ؟ بولمايدۇ دېگەن ئاشۇنداق ئادەملەر باركەن، لېكىن ئىمام بۇخارىي دەيدۇ، بۇ ئولتۇرسىچۇ بولۇۋەرىدۇ دەپ نېمە قىلغانچۇ ئۇنىڭچۇ دەيدۇ. ئەمدى ئولتۇرسا بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبلەرنىڭ شۇ ۋاقىتتا ئىشىكىم يوق. ئىشىكىم يوق بولغاندىن كېيىن ئۇ چاغدا ئۇ ئادەم زوڭزىيىپ ئىككى پۇتىنى ئېچىپ مۇنداق ئولتۇرسا، ما جىنسىي ئەزاسى كۆرۈلۈپ قالغان گەپ. كۆرۈلۈپ قالغاندىن كېيىن بۇ ئېتىبارەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ئۇنداق ئولتۇرمىسۇن دېگەن گەپنىڭ ئۆزى شۇ يەرگە قارىتىلغان گەپ. ئەمما بۇنداق ئولتۇرۇپ دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ يەردىكى ئىچكى ئۆرەت جايىنىڭ ئۆزى نېمە قىلمايدۇ، كۆرۈنمەيدۇ. كۆرۈنمىگەن بۇ ئېتىبار بىلەن نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. بابۇ مەن ئىتتەكە بەينە يەدەي ئەسھابىھى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رازىياللاھۇ تائالا ئەنھۇ. بۇ بىر كىشىنىڭ بابىكى يۆلەندى ئۇ كىشى، مانا ئۆزىنىڭ ئەسھابلىرىنىڭكى ئىككى قولىنىڭكى ئالدىدا. ئۆزىنىڭكى ئەسھابلىرىنىڭ ئالدىدا مۇشۇ بىر نەرسە يۆلىنىپ، مۇشۇنداق ئولتۇرسا بولامدۇ، بولمامدۇ؟ ئىتتەكە، يەتتەكە دېگەن ئەسنەدە، ئەسنەدە يۇسنىدۇ دېگەن گەپ، يەنى يۆلەندى مۇنداق. بىر نەرسە يۆلىنىپ مۇنداقچۇ ئولتۇردى دېگەن نېمە ئۇ؟ گەپنى نېمە دەيدۇ؟ ئىتتىكا دەيدۇ. دېدى خابباب، كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا، ۋاھالەنكى پەيغەمبەر مانا يۆلەنگۈچى ئىكەن بىر نېمىگە، تونغا. تون ئۇچا يوغان بولىدۇ يا، يوغان بولغان شۇ توندا بولۇپ، شۇ ئولتۇرۇپتۇ. دېدىم مەن، ئاللا تائالاغا دۇئا قىلمامسەن؟ دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە قوپلا ئاندىن كېيىن ئولتۇردى دەيدۇ. يەنى دېمەك، ئاشۇنداق ئولتۇرسىمۇ نېمە ئىكەن ئۇ؟ بولىدىكەن، دۇرۇسكەن ئۇ دەيدۇ. ئابدۇراھمان ئىبن ئەبى بەكرەدىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئەبۇ بەكرە رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەبۇ بەكرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلىگە گۇناھنىڭكى ئەڭ چوڭىنى مەن خەۋەر بەرمەيمەنمۇ؟ قايسى گۇناھ بەك چوڭ؟ مۇشۇ دەپ بەرمەيمەنمۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، شۇنداق قىلسا يا رەسۇلاللا، دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، گۇناھنىڭكى ئەڭ يۇقىرى، مانا ئاللا تائالا شېرىك كەلتۈرۈش، ئۇنىڭدىن كېيىن ئاتا-ئانىنى قاقشىتىش، گېپىگىچۇ ئۇنىماسلىق، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى دەپ بۇ ھەدىسنىڭ ئاخىرىدا يەنە ما ھەدىس، ئىككىنچى ھەدىس دەيدۇ. ھەدىس بايان قىلىپ بەردى مۇسەددەد. دېدى مۇسەددەد. دەيدۇ ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد. دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزگە بىشىر، يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشى. ۋە بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئۆرتوغچى دەيدۇ، ئاشۇ. ئەڭ گۇناھ ما ئىككىسى دەپ. شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر نەرسە يۆلىنىپ ئولتۇردى، ئاندىن كېيىن رەسمىي دىك تۇرۇپچۇ ئولتۇردى دەيدۇ. ئولتۇرۇپ دېدىكى، ئەلا ۋە قەۋلۇ زۇر. ئاگاھ بولۇڭلار، مانا ئەڭ چوڭ گۇناھ، دىققەت قىلىڭلار، بىر قانچە قاتا دەپ كېتىپتۇ. نېمىشقا دەيدۇ؟ بۆھتان چاپلاش، قارا چاپلاش، باتىل گەپنىچۇ دېيىش. بۇ ئەڭ چوڭ گۇناھ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىچۇ ئاشۇ، شۇ گەپنى دېگەن ۋاقىتتا تىك تۇرۇپ، ئولتۇرۇپ كېتىپتۇ يۆلىنىشتىن. يەنى دېمەك نېمە؟ بۇ گۇناھ بەك ئېغىر دېگەن گەپ. بەس ھەمىشە بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى تەكرارلايدۇ، ھەتتاكى دېدۇق بىز، لەيتەھۇ سەكەت، سەكەتە. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ بىر تۇرغان بولسا ئىكەن، ئۈمىدتەن. شۇ تۇرغان توختاپ قالغان بولسا ئىكەن، دەپ مۇشۇنداق دەپ قالدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ ئەنە؟ ئەلا ۋە قەۋلۇ زۇر. ئەلا ۋە قەۋلۇ زۇر دەپ بۇ گەپ قايتا-قايتا دەپ كېتىپتۇ. دېگەندىن كېيىن يەنە دېمەك، بۇ بەك ئېغىر گۇناھ. بۇ نېمىشقا؟ چۈنكى بۇ گۇناھنىڭ ئۆزى، بۇ بىر قانچە گۇناھ بۇ. بۇ گۇناھنىڭ ئۆزى قاراپ تۇرۇپ، بىر ئادەمگە قاپقارا قىلمىغان نەرسىنى يا ئاق بولغان نەرسىنى قاپقارا دەپ، بىر بۆھتان چاپلاش، قارا چاپلاش، ئۇنى ئاپىرىپ ئانى قىپتىمىش، مانى قىپتىمىش دەپ، ئۇنىڭ ئىناۋىتىنى چۈشۈرۈشتىن ئىبارەت بولغان، مانا بۇ گۇناھ، ئۇنىڭدىن باشقا جىق گۇناھ بار. بۇنىڭ ئىچىگە كىرىدىغان، بۇنداق بولغاندىن كېيىن بۇ گۇناھ بەك ئېغىر، دەپ پەيغەمبەر قويۇپ كەتكەن گەپ. يەنى ھازىرقى ئەھۋال نېمە بولۇپ كېتىپ بارىدۇ ھازىر؟ ناھايىتى بەك، مانا بۇ مۇئمىنمۇ، بۇ ئادەملەر مۇسۇلمانمۇ، ئۇقۇلمايدىغان ھالەت بولۇپ كەتتى. ھەتتاكى رامىزاننىڭكى ھۆرمىتى دېسە، ئۇنى كار قىلمايدىغان، ئۇنىڭ كارى يوق، بۇنىڭغا ئاشتاق بولۇپ كەتتى. بۇ نېمە؟ مۇسۇلمان ئەمەس، زاھىردا. مانا بۇ بىر كىشىنىڭ بابىكى ماڭدى، ئۇ كىشى ئۆزىنىڭ مېڭىشىدا بىر ھاجەت ئۈچۈن ياكى بىر مەقسەت قىلغان بىر ئىش ئۈچۈن مېڭىشىنى ئىتتىك مېڭىپتۇ. يۈگۈرۈپ، مۇنداق ماڭسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. دېدى ئۇقبەت، ئىبن ئەبى مۇلەيكە رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئۇقبەت ئىبن ھارىس، ھەدىس بايان قىلىپ بۇ ئۇقبە شۇ ئىبن ئەبى مۇلەيكىگە، دېدى ئۇ ئۇقبەت ئىبن ئامىر. ناماز ئوقۇدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈن ئەسىر نامىزى ئوقۇدى، ئاندىن كېيىن ئىتتىك كەتتى، ئاندىن كېيىن ئۆيگىچۇ كىرىپ كەتتى. مۇشۇنداق چوق قىلغان. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق جىددىي بىر ئىش بولغان بولسا، ئەسلى مۇئمىن دېگەن نېمە بولىدۇ؟ مۇئمىن مۇسۇلمان ئەر ئايالنىڭ ئۆزى ناھايىتى ئېغىر بېسىق، رەھىمدىل، ئالدىرىماي سالماق قەدەم بېسىپ ھەرىكەت قىلغان كىشى بولىدۇ. لېكىن بەزى ئىشنىڭ ئۆزىدە مۇشۇنداق ناھايىتى جىددىي ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا يۈگۈرۈپ مۇنداق ماڭسا نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. بۇ كارىۋاتنىڭكى ھەققىدىكى بابتۇر. يەنى بىر ئادەم ئۆيدە تۇرغان ياتقان ۋاقتىدا كارىۋات تۇتسا، ئۆيگە كارىۋات ئىشلەتسە، مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئايشەم، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇيتتى، كارىۋاتنىڭ ئوتتۇرىسىدا ناماز ئوقۇيدىكەن. قارىغان چاغدا ئۆزى ئۇ چاغدىن باركەن كارىۋات ئەنە. ناھايىتى چوڭ كارىۋاتكەن. كارىۋاتنىڭ ئوتتۇرىسىدا ناماز ئوقۇپتۇ. ۋە بولسام، ھالبۇكى مەن بولسام ياتقۇچى ئىدىم پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن قىبلىنىڭ ئارىسىدا. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن قىبلىنىڭ ئارىلىقىدا مۇشتاق، ئىككى تەرىپى مۇشتاق ياتتىم دەيدۇ. بولدى، ئاندىن كېيىن مەن ئۈچۈن بىر ھاجەت بولۇپ قالدى. شۇ ناماز ئوقۇۋاتقان پەيغەمبەر ئۇزۇن ناماز ئوقۇيدۇ يا. ئۇزۇن، قانداق ھاجەت بولۇپ قالدى. شۇڭا كېرەك كەلتۈر مەن شۇكى تۇرۇپ كەتكەيمەن. مەن قاراپ تۇرۇپ نامازنىڭ ئالدىدا تۇرغاندىن كېيىن دىككىت قوپۇپ كېتىشتى. مەن ئۇنى ياخشى كۆرمەيتتىم. شۇڭا قانداق قىلدىم؟ شۇڭا مەن ئالدىنى قىلدىم. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇنىڭدىن كېيىن سىيرىلدىم، بىر سىيرىلماقلىقى. ئاشۇ ئالدىنى قىلىپ قىبلە تەرەپكە ئۆزۈم مۇنداق قىبلە تەرەپ قىلىپ ئاستا سىيرىلىپلا مۇنداق قوپماي سىيرىلىپلا مۇنداق نېمە قىلىپ كەتتىم، چۈشۈپ كەتتىم. چۈشۈپ كەتتىم. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى دېمەك، مەن مۇشۇنداق ئۆينىڭ ئۆزىدە ئەر-ئايال مۇشۇنداق ئۆيلەردە كارىۋاتنى ۋە ھاكازا بىر نەرسىلەرنى ئىشلىتىپ، شۇنىڭ تۆپىسىدە يېتىپ، ناماز ئوقۇپ قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. يەنى مۇئمىننىڭ ئۆزى بەك خار ئۇنداق بولۇشتەك كارىۋاتتا ياتماي ئۇنداق قىلىش نېمە ئەمەسكەن؟ ئۇنداق بىر نېمە قىلىش دۇرۇسچۇ، ئۇنداق دېگەندەك ئوبدان ئەمەسكەن. مانا ئىمكان بولسا قايسى راھەت بولسا شۇنى قىلسىچۇ بولىدىغانكەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىمۇ ئۆزى ئاشتاق ناھايىتى ئاددىي ساددا ياشايدۇ، يەنى پۇلنى ھېچقانداق ياخشى كۆرمەيدۇ. ئەمما كارىۋاتنى ئىشلىتىپتۇ. نېمىشقا؟ ئىشلەتكەندىكى كارىۋات دېگەن ئۇ ھەر تەرەپتىن ياخشى. ئۇ نېمە بولىدۇ ئەمدى؟ بۇ ئېتىباردا پەيغەمبەر نېمە قىپتۇ، بۇنى ئىشلىتىپتۇ، بۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن. دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.